بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. قال المصنف رحمه الله: المسألة الثالثة: اختلفوا في إمامة الفاسق، فردها قوم بإطلاق، وأجازها قوم بإطلاق. پاسىق كىشىنىڭ ئىمام بولۇشىنىڭ ھۆكمى نېمە دېگەن مەسىلىدە، فىسق دېگەن سۆزنىڭ ئۆزى دىندىن پۈتۈن چىقىپ كەتكەنلىكنى بىلدۈرىدۇ. يا گۇناھ ئىشنى قىلىپ ئاسىي بولۇپ قالغانلىقنى بىلدۈرىدۇ. چوڭ گۇناھنى قىلغانلىقنى بىلدۈرىدۇ. لېكىن ئۇلىما فۇقاھانىڭ ئادەتتە كۆزدە تۇتقىنى دىندىن چىقىپ كەتمىگەن ھالەتتىكى مەسىيەتلەر بىلەن شۇغۇللىنىدىغان گۇناھكار كىشى دېگەن بولىدۇ. قۇرئان كەرىمنىڭ ئۇسلۇبى بويىچە ئېيتساق، فىسق دېگەن شۇ دىندىن چىقىپ كەتكەننى بىلدۈرىدۇ پۈتۈن. ماۋۇ فۇقاھانىڭ ئىستىلاھى دەيلى بۇنى. پاسىق دېگەندىكىن بۇ مۇسۇلمان، لېكىن گۇناھ قىلىپ سېلىۋاتقان كىشى دېمەكچى. بۇنىڭ ئىچىدە ئەمدى ئاشۇ مەسىيەت بىلەن شۇغۇللىنىدىغانلىرى بار. زىنا قىلىدىغان، ئادەم ئۆلتۈرىدىغان دەيلى، ئوغرىلىق قىلىدىغان، ھاراق ئىچىدىغان، مەسىلەن. پاسىق دېيىش بىلەن ھەممىسى بىر دەرىجىدە ئەمەس. ئەلۋەتتە، ئۇنداق گۇناھنى ھېسابلاپ كەلسە، گۇناھدىن خالىي ئادەم يوق. لېكىن بەزى ئېنىق، چوڭ-چوڭ گۇناھلاردىن ساقلىنىش مەسىلىسى. ئەۋلا بىل ئىمامىدا ئىختىلاپ يوق. ئەمدى تەقۋادار، ئۇندا تاماكىمۇ چەكمەيدىغان، ساقالنىمۇ چۈشۈرمەيدىغان دەيلى ھازىر بىزنىڭ ۋەتەندە نېمە، دىققەت قىلمايدۇ. ماندا تەرەپتىن ھېچقانداق بىر چېكىت ياكى داغ يوق ئادەم ئىمام بولۇشى كېرەك، ئەڭ ئەۋلاسى، تاللاش جەھەتتە. ئەڭ بىلىملىك، ئەڭ قىرائىتى ياخشى. لېكىن بۇنداق تاللاش ئىمكانى بولمىغان تەقدىردە، شۇنداق بىرەرسى ئىماملىققا تەيىنلىنىپ قالدى. بۇ چاغدا ئارقىدا ناماز ئوقۇش مەسىلىسى. يەنى ئەھلىل ئەھۋالى بار، مەسىلەن، شىئە، رافىزە، شۇنىڭغا ئوخشاش بەزى ئەندى بۇزۇق ئېتىقادى بار كىشىلەر بار. بۇنىڭ ئارقىدىمۇ ناماز ئوقۇش مەسىلىسى قانداق دېمەكچى. چوڭ گۇناھنى قىلىدىغانلار بار، زىناخورلار بار، ئەندى ئىماملار بار ئەمدى. شىئە دېگەن بۇ ئەھلى سۈننە دائىرىسىگە كىرىپ كەتمىگەندىكىن، بۇنىڭ ئارقىدا ناماز ئوقۇيمىز. ئەھلىل ئەھۋا ۋەل بىدئە. فردها قوم بإطلاق. قەتئىي بولمايدۇ، ئارقىدا ناماز ئوقۇسا بولمايدۇ، رەت قىلدى. وأجازها قوم بإطلاق. يەنى بىر گۇرۇپ ئالىملار بولاۋېرىدۇ. مەسىلەن، ئىمام شاپىئىدەك، زاھىرىدەك كىشىلەر بەلكى بولاۋېرىدۇ دېيىشى مۇمكىن. چۈنكى ئۇنىڭ نامىزى ئۆزگە، سەن ئۆزۈڭ ناماز ئوقۇدۇڭ، نامىزىڭ ئايرىم سېنىڭ. مۇنداق. ئەمدى شاپىئىي مەزھەپتە ئىمام بىلەن جامائەتنىڭ نامىزى ئايرىم. ئۇنىڭ بىلەن مۇناسىۋەتسىز. شۇڭا ئۇ پەرز ئوقۇسا، بۇ نەپلى ئوقۇسا، ياكى باشقا پەرز ئوقۇسا، ما باشقا پەرز ئوقۇسا، يا ئاۋۇ چوڭ ئادەم، ما كىچىك بالا بولسا، بولاۋېرىدۇ بولسا. ما مەسىلىدىمۇ جامائەتنىڭ نامىزى بۇ ئايرىم. شۇنىڭغا قۇرىدى بۇنى. وفرق قوم بين أن يكون فسقه مقطوعا به أو غير مقطوع به. پاسىق دېمەكلىك بىلەن بۇ راست پاسىقمۇ ياكى ئۇنداق مىش-مىش گەپ بىلەن پاسىق دەپ قارىلىپ قالغان ئادەممۇ؟ مانا ئايرىش كېرەك. ئېنىق بولسا ئۇ چاغدا ئارقىدا ناماز ئوقۇمايمىز دەيدۇ. ئەگەر ئوقۇپ قالسىچۇ دېسە، ئارقىدا ئوقۇغان بولسا قايتىلاپ ئوقۇيدۇ. أعاد الصلاة المصلى وراءه أبدا. وإن كان مظنونا، كەسكىن ئېيتقىلى بولمايدىغان بولسا، استحبت له الإعادة في الوقت. ۋاقتى كەتمىگەنلا بولسا قايتا ئوقۇۋېتىش كېرەك دەيدۇ. ھازىر بىزنىڭ دىيارىمىزدىكى بەزى شۇ مەسچىتتىكى ئىمامنىڭ ئارقىدا ناماز ئوقۇمايمىز دەيدىغان بىر قاراش بارغۇ ھازىر. مۇشۇنىڭدا ۋاقتى بولغاندىكىن جامائەت بىلەن بىر ئوقۇپ، قايتا ئۆزى ئوقۇۋەتسە بولىدۇ. نامازنىڭ ۋاقتى كەتمىگەن ھالەتتە. ئەسىر بىلەن بامداتنىڭكىنى بەزى مەزھەپلەر چەكلىسىمۇ، بىز چۈشەنگەنكى مەسىلىدە بۇ ئەسىر ۋە بامداتتىن باشقا نەپلى ئوقۇشۇلمىغاندىكىن، بۇ شۇ نامازنىڭ ئۆزى بولغاندىكىن مەيلى. ۋاقتى بولغان ئەھۋالدا. وهذا الذي اختاره الأبهري تأولا. ئەبھەرى شۇ مالىكىي مەزھەپتىكى چوڭ ئالىمنىڭ بىرسى. كىتابلىرى بار، ئۆزىنىڭ ئايرىم تاللىغان قاراشلىرى بار مەزھەپ ئىچىدە. تأولا على المذهب. مالىكىي مەزھەپنى ئۆزى شۇنداق تەئۋىل قىلىپ تۇرۇپ، مۇنداق بولىدىغۇ دەپ تۇرۇپ، ئاشۇنداق ھۆكۈم چىقىرىپتۇ. ومنهم من فرق بين أن يكون فسقه بتأويل أو يكون بغير تأويل. بەزىلەر بۇنىڭ پاسىقلىقى ئۆزى مۇنداق دەلىللەر ئىزدىنىپ، تەتقىق قىلىپ يۈرۈپ، ئۆزىنىڭ قارىشىدا زادى مۇشۇ ئىزدىنىش نەتىجىسىدە مۇشۇ توغرا دەپ قارىغان بولۇش بىلەن، ئۇ ئىزدەنمەيلا ئۆزىنىڭ نېمىسى بىلەنلا مۇنداق كاللىسى بويىچە مۇنداق قىلىۋالغان ئىككى پاسىقلىقنى ئايرىيمىز دەپتۇ. مەسىلەن، تەئۋىل بولۇپ قالسا، مثل الذي يشرب النبيذ ويتأول أقوال أهل العراق. مەسىلەن، چۈلە سۈيىنى دېدۇق، ھە، نەبىز دېگەن. ئۇ تەھارەت ئېلىشقا بولامدۇ، بولمامدۇ دېگەن گەپنى ئۆتۈپ كەتتى. بۇ نەبىزنى ئىچسە بولىدۇ، بولمايدۇ دېگەن تالاش تارتىش بار. ھەنەپىي مەزھەپ تەرەتچىكىنىڭ ئىسسى بولىدۇ دېگەن قاراش بار. ئىسسى بولىدۇ دېگەن ئۇ مەس قىلمىغان دەرىجىدىكىسى. مەس قىلىدىغاندا ئىسسى بولمايدۇ. ئىراقتىكى ئالىملارنىڭ سۆزىنى شۇنى تەئۋىل قىلىپ تۇرۇپ، شۇنى چۈشۈرۈپ تۇرۇپ، ئىراق ئالىملىرى مۇنداق بولىدۇ دېگەن مانا. بۇندا كەمچىلىك بار دەپ مۇنداق ئىچسە، ئۇ چاغدا ئۇ باشقا. ئەمما ھەۋەس بويىچە بولىدۇ دەپ قويۇپ ئىچىۋەرسە، بۇ پاسىق بولىدۇ. مۇندا ئايرىش كېرەك دەيدۇ. ئۆزىنىڭ ھېلىقى دەلىل بىلەن ئىزدىنىپ يا بىرەر قاراشقا ئەگىشىپ، ئاندىن مۇندا شۇنى توغرا تېپىپ، مەسىلەن، مۇندا قىلىش بىلەن ئۇندا ئىزدەنمەيلا، ئۆزىنىڭ كاللىسى بويىچە قىلىۋەرسەك بولىدۇ دەپلا مۇندا قىلىشنى ئىككىنى ئايرىيمىز دېمەكچى. ولم يجيزها وراء غير المتأول. ئۇندا ئىزدىنىپ باقماي، ئاندا كاللىسى بويىچىلا دېگەن كىشى بولۇپ قالسا، ئۇ چاغدا ئۇنىڭ ھەققىدە ناماز ئوقۇمايمىز. وسبب اختلافهم في هذا أنه شيء مسكوت عنه في الشرع. شەرىئەتتە بۇنىڭغا قارىتا بىر نەرسە دېمىدى. والقياس فيه متعارض. قىياس بىر-بىرىگە زىت كەپ قالىدۇ. فمن رأى أن الفسق لما كان لا يبطل صحة الصلاة. يەنى پاسىقلىق ئاشۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ نامىزىغا نىسبەتەن بۇ نامىزنى بۇزۇۋەتتىمۇ، بۇزۇۋەتمىدىمۇ، بۇزۇۋەتمىدى دەيدۇ. ولم يكن يحتاج المأموم من إمامه إلا صحة صلاته فقط. پاسىقنىڭ پاسىقلىقى ئۇنىڭ نامىزىنى بۇزۇۋەتمىدى. ئەمدى ئىقتىدا قىلغان كىشىمۇ ئىمامدىن ئۇ ئادەمگە نېمە لازىم؟ پەقەت ئىمامنىڭ شۇ نامىزى توغرا بولاپ قالسىلا، بۇ ئارقىدىكى ئادەمنىڭ نامىزى جايىدا بولاۋېرىدۇ. على قول من يرى أن الإمام يحمل عن المأموم. يەنى بۇ تېخى ئىمام ئاشۇ جامائەتنىڭ نامىزىنىڭ ئەمدى مەسئۇلىيىتى بار دەپ قارىغانلارنىڭ نامىزى. شۇنىڭغا ئاساسەن مۇنداق دېسەك، أجاز إمامة الفاسق. بۇ چاغدا ھېچقانداق چاتاق چىقمىدى. ئۇنىڭ نامىزى ئۆزىگە دۇرۇس بولغاندىن كېيىن بۇ جامائەتنىڭ ئۆزىگە دۇرۇس بولاۋەردى. ئىمامنىڭ نامىزى دۇرۇس بولسىلا، ئارقىدىكى ئادەمنىڭمۇ شۇ ئارقىدىكى ئادەمنىڭ موھتاج بولغان نېمىسى ئىمامنىڭ ئۆزىنىڭ نامىزىنىڭ ئۆزىگە نىسبەتەن دۇرۇس بولۇشى. ئۇنداق بولغاندىن كېيىن ئارقىدىكى ئادەمنىڭ نامىزى دۇرۇس بولاۋەردى. ومن قاس الإمامة على الشهادة. ئەمدى ئىمامەتچىلىكنى گۇۋاھلىق بېرىش. ئەگەر گۇۋاھلىق بېرىشكە يارايدىغان ئادەم بولسا، ئىمامەتچىلىككىمۇ يارايدۇ دېگەن مۇنداق قىياس قىلغانلار. چۈنكى بۇ ئىمامەتچىلىكمۇ بىر خىل گۇۋاھلىق بېرىش. خۇددى ئەمدى خەقنىڭ نامىزىنىڭ توغرا بولغان بولمىغانلىقىنى توغرا دەپ بېرىش، گۇۋاھلىق بېرىشتەك بىر نەرسىگە قىياس قىپتۇ. ومن قاس الإمامة على الشهادة واتهم الفاسق، پاسىق دېگەننىڭ شاھادىتى قوبۇل قىلىنمايدىغان كىشى دەپ قالسا، أن يكون يصلي صلاة فاسدة. دېمەك، پاسىق دېگەن ئەمدى شەرت تولۇقلانمىغان نامازنى ئوقۇپ، بەزى تەھارەت ئالمايمۇ ناماز ئوقۇپ، بەزى مۇنداق چاتاق نامازنى ئوقۇپ، ئارقىدىكىلەرنىڭ نامىزىغا تەسىر يەتكۈزۈپ قويۇشى مۇمكىن دەپ قالسا، كما يتهم في الشهادة. خۇددى گۇۋاھلىقتىمۇ بۇ يالغان گۇۋاھلىق بېرىشى مۇمكىن دېگەندەك. أن يكذب لم يجز إمامته. ئىماملىقى جائىز ئەمەس دېدى. ولذلك فرق قوم بين أن يكون فسقه بتأويل أو بغير تأويل. شۇڭا بۇ جەھەتتىن بۇنىڭ پاسىقلىقى ئۆزىنىڭ ھېلىقى كۆز قارىشى شۇنداق بولاپ، مۇنداقمۇ ياكى ئۆزىنىڭ كۆز قارىشىدا خاتا بولسىمۇ، بۇ قىلىۋېرىدىغان مۇنداق ئادەم. وإلى قريب من هذا يرجع من فرق بين أن يكون فسقه مقطوعا به أو غير مقطوع. بۇنى كەسكىن، كەسكىن ئەمەس دەپ مۇنداق ئايرىغانلىرىمۇ مۇشۇنىڭغا يېقىن. لأنه إذا كان مقطوعا به، چۈنكى بۇ كەسكىن بولۇپ قالسا، فكأنه غير معذور في تأويله. چۈنكى ئۇنىڭ پاسىقلىقى كەسكىن دېگىنى، بۇ ھېچقانداق ئۆزرى يوقلۇقنى بىلدۈرىدۇ دەيدۇ. يەنى ئۆزى شۇ خاتا دەپ تۇرۇپ، بۇنداق قىلىۋاتقانلىقىنى بىلدۈرىدۇ. وقد رام أهل الظاهر أن يجيزوا إمامة الفاسق بعموم قوله صلى الله عليه وسلم. ئەھلى زاھىر مۇنداق قىلماقچى بولدى دەيدۇ. يەنى رام قصدوا. وقد قصد أهل الظاهر أن يجيزوا إمامة الفاسق. مۇشۇ ھەدىسكە ئاساسەن پاسىقنىڭ ئىمامەتچىلىكىنى دۇرۇس دېمەكچى بولدى دەيدۇ. قالوا فلم يستثن من ذلك فاسقا من غير فاسق. يؤم القوم أقرؤهم دېگەن ھەدىستە جامائەتكە شۇلارنىڭ ئەڭ، يەنى قۇرئانغا ئۇستىسى ئىمام بولىدۇ دېدى. بۇنى پاسىق، پاسىق ئەمەس، مۇنداق دەپ يۈرمىدى دەيدۇ. والاحتجاج بالعموم في غير المقصود ضعيف. بۇ يەردە پاسىقلىقنىڭ گېپىنى قىلماي، قۇرئان ئوقۇش، ئوقۇماسلىق، ئۇستىلىق ما تەرىپىنى دېگەندىكىن، بۇ باشقا بىر گەپنى ئەكېلىپ تۇرۇپ، بۇ ھەدىسنى ئۇنىڭغا دەلىل قىلسىڭىز بولمايدۇ. في غير المقصود ضعيف. ئومۇمەن ئەمدى بۇ مەقۇل بىر گەپ ئەمدى. باشقا بىر مەسىلە ئۈستىدە توختىلىپ گەپ قىلىۋاتقان چاغدا، سەن ئۇنىڭدىن باشقا مەسىلىدە بىر گەپنى چېتىپ، ئۇنداق نېمە قىلىۋالساڭ بولمايدۇ. أو في أمور خارجة عن الصلاة بناء على أن الإمام إنما يشترط فيه وقوع صلاته صحيحة. ئەمدى بۇ يەردە، ومنهم من فرق بين أن يكون فسقه في شروط صحة الصلاة. نامازنىڭ توغرا بولۇشى ئۈچۈن بەلگىلەنگەن شەرتلەر بارغۇ. ستر العورة دەيمىز، استقبال القبلة، الطهارة مەسىلەن. مۇشۇنداق نەرسىدە پاسىقلىق بولۇپ قالسا، بۇ باشقا مەسىلە دەيدىكەن. بۇنىڭغا بولمايدۇ دېمەكچى. ئىمامەتچىلىكى دۇرۇس ئەمەس دەپ. مەسىلەن، تەرەتنى جايىدا ئالمايدىكەن بۇ. ياكى ھېلىقى شەلگىدەك پۇتىنى يۇمايلا نېمە قىلىپ قويىدىكەن. ئانداق بىر قارىشى باركەن. ياكى يەل چىقسىمۇ تەرەت بۇزۇلمايدۇ دەپ ناماز ئوقۇيۋېرىدىغان ئىكەن. مەسىلەن، بۇنداق پاسىق بولۇپ قالسا، ئۇنىڭ ئارقىدا ناماز ئوقۇمايمىز دېمەك. ياكى ئەمدى نامازنىڭ سىرتىدىكى باشقا ئىشلار بولۇپ قالسا، ھېلىقى تاماكا چېكىدىكەن دېدۇق، ھە؟ مانداق ئىشلار بولۇپ قالسا، ئۇ چاغدا بولاۋېرىدۇ دېمەكچى. يەنى نامازنىڭ مۇناسىۋەتلىك پاسىقلىق، نامازنىڭ مۇناسىۋەتسىز پاسىقلىق دەپ ئىككىگە ئايرىپتۇ. يەنى نامازنىڭ دۇرۇس بولۇشىغا بىۋاسىتە تەسىر كۆرسىتىدىغان پاسىقلىق بولسا بولمايدۇ. ئادەتتە نورمال ئەمدى مەلۇم بولىدىغۇ جامائەتكە بۇ ئىمامنىڭ ئەمدى يۈرۈش تۇرۇشى، بەزى نېمىلىرى داۋاملىق ئەمدى شۇ مەھەلدە جامائەت ئارىلىشىپ تۇرغاندىكىن ئۇ يەر بۇ يەرگە ماڭغانلىقىنى، ئۇ يەر بۇ يەردە يۈرگەنلىكىنى كۆرىدىغانلار بولىدۇ. بۇ بىر خىل مەشھۇر جامائەت پىكرى بولۇپ، كېيىن بۇ ئىمامنىڭ قانداق ئادەملىكى مەلۇم بولىدۇ. كوچىلاپ يۈرمىسىمۇ ئۇقۇلىدىغان ئىشلار. ئىبنى ئۆمەر، ما بۇخارىيدە كەلگەن بىر ئەسەردە، ئىبنى ئۆمەر ھەججاجنىڭ ئارقىدىمۇ ناماز. يەنە بەزىلەر ۋەلىد ئىبن ئابدۇلمەلىكمۇ شۇ چاغدىكى پاسىق ۋالىيلار دەيلى ئەمدى. شۇنىڭ ئارقىدا ناماز ئوقۇغان. يەنى ھەججاج پاسىقلىقتا ئۇ بىر ئۇچىغا چىققان ئادەم. مۇسۇلماننى ئۆلتۈرۈش بۇ چوڭ گۇناھ قاتارىدىنغۇ. بۇ خېلى جىق مۇسۇلماننى ئۆلتۈرۈۋەتكەن. ئابدۇللا ئىبن زۇبەيرنى، سەئىد ئىبن جۇبەير، ساھابە تابىئىننى ئۆلتۈرۈۋەتكەن ئادەم. بۇنىڭ ئارقىدا ئابدۇللا ئىبن ئۆمەر ناماز ئوقۇغان. بۇ ئىش. پاسىقنىڭ ئارقىدا ناماز ئوقۇسا مەيلى دېگەن قاراشقا دەلىل بولۇشى مۇمكىن. يەنە بىر ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر ساھابە سورىغانمۇ، دەپ كېلىپ، نامازنى ۋاقتىدا ئوقۇماي كېچىكتۈرۈۋېتىدىغان ئەمىرلەر، ۋالىيلارنىڭ زامانى كەپ قالسا قانداق قىلارسەن؟ دەپ رەسۇلۇللا ئۇنىڭغا شۇنداق دېگەن. يەنى ھازىرغۇ مۇنداق ئەمدى. لېكىن ئانداق بىر ۋاقىت كەپ قالسا ھالىڭ قانداق بولۇپ كېتەر دېسە، ئۇ چاغدا ئۇ بىلەن ناماز ئوقۇمدۇق، ئوقۇمامدۇق دەپ سورىسا ساھابە. خاتىڭ ئوقۇغىن، ئوقۇپ، ئاللا ئوقۇغان ناماز ساڭا نەپلى بولسۇن، نەپلى بولار دېگەن. ئاندىن كېيىن بۇ ئەمدى ئادەمنىڭ شارائىتى باغلىقتا. ئەگەر سەن ناماز ئوقۇمىساڭ، شۇ يەردە، ھە، بۇ بىزنى مۇنداق دەپ قارايدىكەن، دەپ ئۇنى ئاۋارە قىلىدىغان، تارتىپ يۈرىدىغان ئىش بولۇپ قالسا، يەنى ئۆزۈڭنىڭ ھاياتىغا، خاتىرجەملىكىگە تەسىر يېتىدىغان ئىش بولسا، ئۇ چاغدا سەن ئالىمنىڭ تاشقى نېمىدە بىر ئوقۇپ قويۇپ، ئۆزۈڭ ئۇندىن ئىلگىرى بولامدۇ، مەسىلەن. پەرزنى ئۆز ئالدىڭغا ئوقۇۋېتىسەن. ئاندا ئاللا ئوقۇغان نامىزىڭ ساڭا نەپلى بولىدۇ. بۇ بەلكى بىزنىڭ يۇرتتىكى بەزى ئەھۋاللارغا نىسبەتەن بىر چىقىش يولى بولۇشى مۇمكىن. ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭ يۇرتتا ئۇنداق مەسچىتلەرنى، بەزى مەسچىتلەرنى ئۇنداق جامائەت مەسچىتلىرىنى تاشلاپ قويساق بولمايدۇ. يوقىتىۋەتسەك بولمايدۇ. بولمىسا ئۇ ئىمامدىن قېچىپ، ئاندىن ئاخىرى ئۆيدە ئوقۇپ، ئۆيدە ئوقۇپ داۋاملىشىۋەرسە، ئۇ مەسچىتنى ماستا تاقىۋەتسەك بولىدۇ. كېيىن تاقىۋەتكەن مەسچىتنى ئىككىنچى ئاچقىلى بولمايدۇ. شۇڭا بۇنىڭدا سەل ھېكمەت بىلەن ئىش قىلىش كېرەك. يەنە بەزى ھەدىسلەر بار. صلوا خلف من قال لا إله إلا الله وعلى من قال لا إله إلا الله، صلوا وراء كل بر وفاجر دېگەندەك مۇنداق ھەدىسلەر بار، بۇ ئاجىز. يەنى بۇ پاسىقنىڭ ئارقىدا قانداق پاسىق بولسا ئوقۇۋەرسەك بولىدۇ، لا ئىلاھە ئىللاللا دېگەندىكىنلا دەيدىغان مۇنداق قاراش ئالىمنىڭكى دەلىل قىلغان ھەدىسلەر. لېكىن ھەممىسى ئاجىز، سەھىھ ھەدىس يوق. المسألة الرابعة، اختلفوا في إمامة المرأة. ئايال كىشى ئىمام بولسا بولامدۇ؟ يەنى ئايال كىشىگە ياكى ئەر كىشىگە. بۇ ھازىر ئومۇم بىر گەپ. فالجمهور على أنه لا يجوز أن تؤم الرجال. ئەر كىشىگە ئىمام بولسا بولمايدۇ. جۇمھۇر. يەنى جۇمھۇر دېگىنىمىز بۇ ئادەتتىكى جۇمھۇر ئەمەس، ناھايىتى بەك كۆپچىلىك ھەم. ئادەت جۇمھۇر دېگەن سۆزمۇ ئادەتتە مۇنداق بىر ئۈچ تۆت مەزھەپ، ئۈچ تۆت قاراشتىكى بىر جايغا كەپ قالغان جۇمھۇر دېيىۋالىدىغۇ. ماۋۇ لېكىن ئادەتتىكى جۇمھۇر ئەمەس، ئىجماغا يېقىنلىشىپ قالغاندەك بىر ئەھۋال بار. ئەر كىشىگە ئىمام بولسا بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ ئەر كىشىگە ئىمام بولسا، بۇ ناماز دېگەندە ئىمام دېگەن ئالدىغا چىقىپ ئوقۇيدىغان گەپ. ئالدىغا چىقىپ ئوقۇغاندىن كېيىن ئايال كىشى ئەر كىشىنىڭ دىققىتىنى قوزغايدىغان ئەھۋال بولىدۇ. شۇڭا بۇنى چەكلىگەن. لېكىن بۇ ئايال كىشى ئۇنداق ناماز ئوقۇش، مۇنداق ئىشلاردا ئەر كىشىگە ئوخشاش سالاھىيىتى يوق دېگەنلىك ئەمەس. جىسمانىي پەرقلىرىگە دىققەت قىلىشتىن ئىبارەت. ئامېرىكىدا دوكتور ئامىنە ئىمام بولدى. بۇلار ئەمدى قانداق ئادەملەر دېسە، ياۋروپا، غەرب دۆلەتلىرىدىن مۇنداق بىر مۇسۇلماننىڭ كاللىسىنى بىر مەشغۇل قىلىلى، بىردەم ئاۋارە قىلىلى بۇلارنى دەپ، بىر قىزىق نۇقتا قىلىلى، گىلگىلە قىلىلى دەپ، ئانداق پات-پات ئانداق بىر ئىشلارنى مۇنداق چىقىرىپ قويۇپ، مۇسۇلمانلارنى ئانداق ئىشقا سالىدىغان ئەھۋاللار بار. غەربتىكى ئاشۇنداق خىزمەت قىلىدىغان مۇسۇلمانلار. شۇ يەردە ئۇنداق ئىسلام تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىدىغان مۇنداق بىر ئايال ئەمدى. ئادەتتە بىزنىڭ كۆز قارىشىمىزدا شەرقشۇناس، ياۋروپا، ئۆزى مۇسۇلمان بولغاندەك شەرقشۇناسلىق بىلەن شۇغۇللىنىدىغان ئادەمدەك ئەمدى. مانداقلا. ئۇلار بىزنىڭ نورمالدا، بىزنىڭ كۆز قارىشىمىزدا ئۇنىڭكى ئۇنداق مۇخالىپەتچىلىك قىلىشى ياكى بىزگە ماقۇللۇق قىلىشى بىزگە ھېچقانداق ھېسابنىڭ سىرتىدىكى ئادەملەر. لا يعتد بمخالفتهم ولا بموافقتهم لأنهم شرذمة من أهل الأهواء والبدع. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئايالنىڭ ئەمدى غەرب دۆلەتلىرىنىڭ مۇنداق بىر پۈدىشى بىلەن ئۇنداق بىر مودا چىقىرىش دەيلى، مۇنداق قىلىپ باقاي، بۇ قانداق، تارىختا ھېچكىم قىلىپ باقمىغان ئىكەن دەپ. ئۇ جامائەتتىمۇ ئەر-ئاياللار ئۇنداق يانمۇيان بىللە سەپتە ئارىلاش تۇرغانلىق. ئۆزى ئىمام بولاپ، بەلكى ئەزانمۇ توۋلىغاندۇ بەلكى. ئەندى قىلىپ باقتىڭ، بەزىلىرى قېنى ئەمدى. كۆمەلەپ كەتتى. فأما الزبد فيذهب جفاء. شۇنداقمۇ؟ ئەمدى بىر كېلىپ غەلىبە بولۇپ يوقاپ كېتىدىغان ئۇنداق ئىشلار يامان جىق. لېكىن ئىسلام تارىخىغا قارىسا، پالانى چاغدا، مەسىلەن، پالانى مەسچىتتە بىر ئايال مۇنداق ئەرلىرىگە ئىمام بولغان دېگەن بىر بارمۇ؟ يوق. مامۇ بىر نەرسىنى كۆرسىتىدۇ. بەلكى ئۇ ئىمام بولغان ئايالمۇ ھازىر ئاستا سېپىل ئۇخلاپ قالغاندۇ. ھازىر يوق، مەسىلەن. بەلكى ھازىر ئىمامچىلىق قىلمايدۇ، ئۇ جامائەتلەر ئۇنداق ناماز ئوقۇمايدۇ. شۇ چاغدا شۇ نامازمۇ ئوقۇمايدىغان، كوچىدىكى ئاشۇ يالىڭاچ پاسىق، ئاشۇ يالىڭاچ ئاياللار، ئاشۇ ھەممىسى كىرىپ، بۇ غەلىبە دەپ ئوبدان ئىسلامغا بىر تەنە قىلىدىغان بىر نېمە پۇرسەت بولدى دەپ، ھەممىسى كىرىپ ئاشۇ مەسچىتتە مانا ھەممىسى دەپ، يانمۇيان تۇرۇپ ناماز ئوقۇشنى بىلمىسىمۇ، ئۇقمىسىمۇ كىرىپ ناماز ئوقۇپ باققان. يەنى بۇ بىر خىل ئىسلامغا زەربە بېرىش ئۈچۈن نېمە قىلغان ئىش. ئەمدى ھازىر ناماز ئوقۇمدا شۇلار ئوقۇمايدۇ. ئىمامەمۇ ھازىر يوق ئۇ. يەنى ئىمامە دەمدۇق ئۇندا، ئىمامنى. ئۇمۇ مەسچىتكە چىرىپ باقماسلىقى مۇمكىن ھازىر. بۇ پەقەت غەرەزلىك قىلغان ئىش. واختلفوا في إمامتها للنساء. ئەمدى ما ئىختىلاپ ھازىر ئالىمنىڭ ئوتتۇرىدا. ئاياللارغا ئىمام بولاپ، بۇنى جامائەت بولاپ ئوقۇش بولامدۇ، بولمامدۇ دېگەن ما مەسىلە. ئەمدى ھەنەپىي مەزھەپتە ئاياللار جامائەت بولاپ ئوقۇشى مەكرۇھ. ئەمەلىيەتتە مۇشۇ ھەنەپىي مەزھەپنىڭ قارىشىمۇ ئوبدان قاراش. نېمە ئۈچۈن دېسەڭلار، ئىسلام ئەگەر مۇشۇ ئاياللارنىڭ جامائەت بولاپ ناماز ئوقۇشىنى ئېنىق مۇنداق مۇستەھەب دەپ قارىغان بولسا ئىدى، بۇ چاغدا بىزگە، پالانى ساھابە ئايال مۇنداق، پالانى يەردە مۇنداق جۇغلىشىپ ئوقۇيتتى، پۇستان يەردە مۇنداق ئوقۇغان، مۇنداق جامائەت بولاپ ئوقۇغان، مۇنداق ئىش بولاپتىكەن دەپ ھەممىسى بۇ بىزگە كەڭ ئۇسۇلدا يېتىپ كەلگەن بولۇپتۇ. ئۇنداق ئەھۋال يوق. بىرەر تالامدا رەسۇلۇللا پالانىغا مۇنداق نېمە قىپتىكەن. ياكى ھەزرىتى ئائىشە مۇنداق بىر قېتىم مۇنداق نېمە قىلىپ توپلىشىپ ئوقۇپتىكەن. ياكى يەنە بىر ئۇممۇ ۋاراققا ئۆيدە ئوقۇپتىكەن دېگەن. مۇنداق بىرەر ئىككى تال مۇنداق بىر نادىر ئەھۋالدا كەپ قالىدۇ. لېكىن نورمالدا ئۇ ئەرلەرنىڭكىدەك مۇنداق كۆپ رىۋايەت قىلىنغان بىر ئەھۋال ئەمەس. شۇڭا ھەنەپىي مەزھەپ ئەگەر ئۇنداق يولغا قويۇلغان بولسا، مۇستەھەب بولغان بولسا، نۇرغۇن رىۋايەتلەردە كېلىپتۇ بۇ، دەپ مۇنداق دەپ قارايدۇ. فأجاز ذلك الشافعي. يەنى ئىمام شافىئى بەلكى ئىمام ئەھمەدمۇ بۇلار جائىز دەپ قارايدۇ. يەنى ئاياللارنىڭ ئۆزئارا ئىمام بولاپ، جامائەت بولاپ ئوقۇشى. ئۇ چاغدا قانداق يەردە تۇرىدۇ دېسە، ئاياللار ئەرلەرنىڭ ئىمامىدەك مۇنداق بىر سەپ ئالدىغا چىقىپ تۇرماي، شۇ سەپنىڭ ئوتتۇرىدىراق تۇرۇپ، بىر قەدەم ئالدىراق تۇرۇشى مۇمكىن. ئىمامەتچىلىك قىلسا بولىدۇ دېگەنلەرمۇ ئۇنداق ئالدىغا چىقىپ ئوقۇيدۇ دەپ دېمەيدۇ. چۈنكى بۇنىڭدا پەقەتلا ھەزرىتى ئائىشە بىلەن يەنە بىر ساھابە ئايالنىڭ ئىككىسىنىڭ ھەدىسى بار. ئۇنىڭ ئىمام بولاپ ئوقۇغان شۇ، ئەندى بىر ئىككى ئۈچ ئەھۋال بار. شۇ ئەھۋالدا قانداق ئوقۇغان ئۇلار؟ شۇ سەپنىڭ ئىچىدە تۇرۇپ، لېكىن كىچىككىنە مۇنداق ئالدىدا تۇرۇپ. ئەرلەر ئادەتتە يانمۇيان ئوقۇسا، كىچىككىنە بىر قەدەم ئالدىدا تۇرىمىزغۇ، شۇنىڭغا ئوخشاش مۇنداق تۇرۇپ ئوقۇغان. ومنع ذلك مالك. ئىمام مالىك، ياق، بولمايدۇ. دېمەك، بۇ ھەنەپىي مەزھەپكە يېقىنلىشىپ قاپتۇ ئىمام مالىك. وشذ أبو ثور والطبري فأجاز إمامتها على الإطلاق. ئەرلەرگىمۇ بولاۋېرىدۇ دەپ، شاز دېگىنى مۇشۇ يەردە پۈتۈن ئىجمادەك ھالەتتىن چىقىپ قالدى دەيدۇ. ئىمام شافىئىنىڭ شاگىرتى مۇزەنىمۇ مۇشۇ قاراشتا. دېمەك، مۇزەنى، ئەبۇ سەۋر ۋە تابەرى. بۇلارمۇ چوڭ ئالىملار، مۇجتەھىد ئالىملار. ئايال كىشى ئىمام بولسا، يەنى ئەرلەرگىمۇ ئىمام بولسا بولىدۇ دەيدۇ. بۇلار ھەممىسى مۇشۇ شافىئىي مەزھەپتىن كەتكەنلەر مۇشۇلار. شافىئىي مەزھەپنىڭكى مەھسۇلى مۇشۇ ئىمام. ئەبۇ سەۋرمۇ ئىمام شافىئىنىڭ شاگىرتىدەك. يەنى شاگىرت بولاپ كېيىن ئۆز ئالدىغا ئەمدى بۇنداق مۇجتەھىد بولاپ كەتكەنلەر. تابەرىمۇ شۇ، مۇزەنىمۇ ئىمام شافىئىنىڭ شاگىرتى بۇ. ئايرىم بولاپ چىقىپ كەتمىگەن بولسىمۇ، ئۆزىنىڭ بەزى ئايرىم قاراشلىرى بار. مەسىلەن، ئەبۇ يۈسۈپ مۇھەممەدتەك مۇنداق شاگىرت. وإنما اتفق الجمهور على منعها أن تؤم الرجال، لأنه لو كان جائزا لنقل ذلك عن الصدر الأول. ئەگەر جائىز بولغان بولسا، رەسۇلۇللانىڭ ۋە ساھابىلەرنىڭ زامانىدا نەقىل قىلغان بولاتتى. يەنى شۇنىڭ زامانىدا ئايال كىشىدىن بىرەرسى ئىمام بولۇپ باققانمۇ؟ ولأنه أيضا لما كانت سنتهن في الصلاة التأخير عن الرجال، علم أنه ليس يجوز لهن التقدم عليهن. ئەمدى رەسۇلۇللا نېمە دېدى؟ أخروهن من حيث أخرهن الله دېدى. شۇنداقمۇ؟ بۇ نېمە؟ والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات دەپ ھەممە نېمىدە ئەرلەردىن كېيىنلا مۇنداق تەرتىپ بىلەن كەلگەندىكىن، شۇ بويىچە تىزىڭلار دېگەن بولدى. ئاندىن رەسۇلۇللامۇ نامازغا تىزغان چاغدا باشتا ئەرلەرنى، ئۇنىڭدىن كېيىن كىچىك بالىلارنى، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئاياللارنى تىزغان. ئاياللارنىڭ نېمىسى ئەڭ ئارقىدا بولىدىغان. يەنە بىر ھەدىستە، شر صفوف النساء أولهن، ھە؟ وخير آخرهن دېگەن مۇنداق ھەدىس بار. وشر صفوف الرجال آخره. نېمە ئۈچۈن دېسە، بۇ ئەمدى ئەرلەرنى كۆرۈپ تۇرىدىغان مۇنداق بولغاندىكىن، ئاياللارنىڭ ئالدى سېپى تازا ياخشى ئەمەس. ئارقا سېپى ياخشى. چۈنكى ئالدىدا ئەرلەر كۆرەلمەيدۇ. ئاياللار كۆرۈنۈپ تۇرىدىغۇ ئالدىدا. بار تەرەپتە. نېمە ئۈچۈن دېسە، ئەمدى كۆڭلىدە ئەر كىشىگە دىققەت قىلىپ قالىدىغان، مۇنداق بىر ھېلىقى كۆڭلى بىر نېمە كەپ قالىدىغان ئەھۋال بولغاچقا، تولۇق خاتىرجەملىك بىلەن ساپ ھالەتتە ئوقۇش ئۈچۈن دېگەن گەپ. شۇڭا بۇ سەپنىڭ ئالدىغا چىقىشى ئاشۇنداق تەسىر بېرىپ قويىدىغان ئەھۋال بولغاچقا، ئىمامەتچىلىك دۇرۇس بولمايدۇ دېدۇق. يەنە ھەنبەلىي مەزھەپلىرىدە بەزى قاراش بار، ئەگەر ئېھتىياج بولۇپ قالسا، ئىمام بولسا بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ھەممىسى قۇرئان ئوقۇشنى ئوقۇمايدىغان جاھىل ئەرلەركەن، بىر قارى خېنىم بولۇپ قالدى. بۇ ئەمدى ئىمام بولسا بولىدۇ. بۇ ئەقرائۇھۇم بولغاندىكىن ئىمام بولىدۇ. ئۇنىڭ نامىزى دۇرۇس بولمايدۇ، ئۇنداق قىرائەتنى جاھىل قىلالمىغاندىكىن دەپ قالسا. بۇ چاغدا نېمە دەيدىكەن بۇ ئالىملار؟ قانداق تۇرىدۇ دېسە، ئايال كىشى يان تەرەپتە، ئارقا تەرەپتە تۇرىدۇ. ئارقا تەرەپتە تۇرىدۇ، ئەرلەر ئالدىدا تۇرىدۇ، ئىمام ئارقىدا تۇرىدۇ دەيدۇ. بۇلار يەنە نېمىنى دەلىل قىلىدىكەن دېسەڭلار، رەسۇلۇللا ئاخىرقى ھاياتى ئاغرىپ قالغان چاغدا ئەبۇ بەكرى ئىمام بولدىغۇ. ئۇنداق بولسا ئاندا رەسۇلۇللا يۆلەپ چىقىپ تۇرغاندىكىن ئەبۇ بەكرىنىڭ جايىغا تۇرۇۋەر دېدى. ئەبۇ بەكرى خۇداغا شۈكۈر دەپ ھەمدۇ سانا ئېيتىۋېتىپ تۇردى. ئىمام كىم؟ بۇنىڭدا بىر تەرەددۇت بار. بەزىلەر ئىمام رەسۇلۇللا دېدى. ئەبۇ بەكرى رەسۇلۇللا نامىزى بويىچە مۇنداق ئوقۇيتتى، ئاندىن جامائەت ئەبۇ بەكرىگە مۇنداق ئەگىشتى. يەنى ئىمامنىڭ نېمىسىنى يەتكۈزۈپ بېرىدىغان مۇبەللىغ بارغۇ ئەمدى. باشقىلار ئاڭلىماي قالسا، ئۈنلۈك توۋلاپ تۇرىدىغان ئادەم. شۇنىڭغا ئوخشاشتى دەيدۇ. بەزىلەر ياق، ئەبۇ بەكرى ئىمامەتچىلىك تۇرۇۋەرگەن قارايدۇ. ئۇنداقكەن رەسۇلۇللا ئىمامتى دەپ قارىغان تەقدىردە، بۇ رەسۇلۇللا ئەبۇ بەكرىنىڭ كەينىدىرەك تۇرغان ئارقىدا. شۇڭا بۇ يەردە ئالدى كېيىن دېگەن مەسىلە مەيلى. بۇنداق ئەھۋالدا كۆز يۇمىمىز دەيدىغان مۇنداق قاراشمۇ بار. دېمەك، ما أخروهن من حيث أخرهن الله دېگەن ھەدىسكە ئاساسەن شۇ تەرتىپ بىلەن بولۇش كېرەك. ئايال كىشى ئۇنداق ئالدىغا چىقىۋالسا بولمايدۇ دېدى. ولذلك أجاز بعضهم إمامتها للنساء إذا كن متساويات في المرتبة في الصلاة. تەڭ تۇرسا مەيلى دېگەنلەر بار دېدى. ئايال كىشى ئەر كىشى ئىمام بولسا، شۇ ئايال بىلەن تەڭ تۇرسا بولىدۇ. شۇ ئايال كىشى ئالدىغا چىقىۋالسا بولمايدۇ. مع أنه أيضا نقل ذلك عن بعض الصدر الأول. يەنى ھەزرىتى ئائىشەدىن رىۋايەت قىلىنىدىغۇ. ھەزرىتى ئائىشە، ئۇممۇ ۋەرەقە ئىمام بولۇپتۇ دېگەن رىۋايەتلەر بار. بۇلار شۇنىڭغا ئاساسەن جائىز دەپ قاراپتۇ. ومن أجاز إمامتها فإنما ذهب إلى ما رواه أبو داود من حديث أم ورقة. ھازىر ئەرلەرگىمۇ ئىمام بولسا بولىدۇ دەپ قارىغانلار ئەمدى. بۇنىڭ دەلىلى نېمە دېسە، بۇلار ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان مۇشۇ ئۇممۇ ۋەرەقە رەزىياللاھۇ ئەنھانىڭكى مۇشۇ ھەدىسىنى دەلىل قىلدى. ئۇممۇ ۋەرەقە رەزىياللاھۇ ئەنھا، مەن ھېلىقى جىھادقا چىقىمەن دېسە، سىز ئۆيىڭىزدە ئولتۇرۇڭ دېگەن. كېيىن ئاندىن مۇنداق ئۆيۈمدە جامائەت بولۇپ ئوقۇساق بولاتتى. دېگەن چاغدا رەسۇلۇللا مەزدان خانىمدىن بىزنى بەلگىلەپ بېرىپ، ئۆيىدىكىلىرىگە ئىمام بولۇشقا رۇخسەت قىلىپتىكەن. بىر رىۋايەتتە ئۆيدىكى ئاياللارغا دېگەن رىۋايەتمۇ باركەن. بۇ يەردە ماۋۇنىڭ دەلىل قىلماقچى بولغىنى، بۇ ئۆيدىكىلەر بەزى ئەرلەرمۇ بولىدۇ، قۇل مالايلىرىمۇ بولىدۇ، بەزى ئەر كىشىلەرمۇ بولغاندىكىن، بۇنىڭ ئەر كىشىگىمۇ شۇ ئۆيدىكى ھەممە ئۇرۇق-تۇغقان، ھەممە خىزمەتچى، ھەممەيلەنگە ئىمام بولغان دەپ تۇرۇۋالدى. لېكىن بۇ يەردە مۇنداق دېسەكمۇ بولىدۇ. ئەمما بۇ ئىمامەتچىلىككە رۇخسەت قىپتىكەن. نېمە ئۈچۈن ئەمىسە ئىمامەتچىلىككە رۇخسەت قىلغاندا ئەزان نېمىسىنى توۋلاڭ دەپ رۇخسەت قىلماپتىكەن؟ دېمەك، بۇ يەردە بۇ ئىمام بولغان جامائەت ھازىر ئاياللار جامائىتى، ئۆيدىكى ئاياللار. ئەرلەر مەسچىتكە چىقىدۇ ئەمەسمۇ؟ يەنى جامائەتنى بىز تېخى پەرز دېگەن دەرىجىگە ئاپىرىۋەتتۇق بىر نېمىدە قاراشتا. ئەگەر ئەرلەرگىمۇ ئىمام بولىدىغان ئەھۋالدا نېمە ئۈچۈن ئەرلەردىن بىزنى مەزىن ئاخۇن بەلگىلەپ ئۇنداق قىلىپ يۈرمەي، ئەزان توۋلاپ، سىز مۇنداق ئوقۇۋېرىڭ دېسە بولمامتى؟ مۇنداق بىر ئېتىراز قىلىپ باقىپتۇ ئەمدى. دېمەك، ئۇنىڭ ئەرلەرگە ئىمام بولسا بولمايدۇ. ئەزان توۋلىسا بولامدۇ، بولمامدۇ؟ بولمايدۇ. ئۇنداق بولسا. ئەگەر ئوخشاش دېسەڭ، نېمە ئۈچۈن ئەزان توۋلىمايدۇ دېسە؟ ئەزان توۋلاشنى چەكلىدىڭ. نېمە ئۈچۈن؟ ئاياللارنىڭ ئاۋازى ئۇنداق چىقسا بولمايدۇ. يەنە ھەزرىتى ئەنەسنىڭ ھەدىسىدە، فصففت أنا واليتيم والعجوز وراءنا دېگىنى، ئايال كىشى بىز ئىككىيلەننىڭ ئارقىمىزدا تۇردى دېگەن. بۇمۇ بىر دەلىل ھېسابىدا. بۇ ئېنىق، بۇ ئىجما ھالەتتە ئىسلام ئۈممىتى ئەرلەرگە ئۇنداق ئايال كىشى ئىمام بولسا بولمايدۇ دېگەن شۇ ھېساب بولار. ئەمدى ئاياللار نەپلى نامازدا، پەرز نامازدا بولسۇن، ئىمام بولۇپ جامائەت بىلەن ئوقۇيلى دەپ قالسا ئۆزئارا ئوقۇسا بولىدۇ. لېكىن ئۇنداق داۋاملىق ئۇنداق جامائەت بىلەن ئۇنداق ئوقۇيدىغان ئىش. ئەگەر جامائەت بىلەن ئوقۇيدىغان ئىش بولسا، مەسچىتكە چىقسۇن، ئەرلەرنىڭ جامائەت ئىپتىدا قىلسۇن. رەسۇلۇللانىڭ ۋاقتىدا شۇنداق تۇرغان. نورمال ئەھۋال، ئەمدى مەسچىتكە چىقىپ جامائەتكە ئىپتىدا قىلىش. ئەگەر ئۆيدە ياكى ئىش ئورۇنلىرىدا، مەكتەپتە، بەزى يەردە ئۆزى جامائەت بىلەن ئوقۇيمىز دەپ قالسا، بولۇپمۇ تاراۋىھ ئوقۇيمىز، رامىزان، ئۇنداق دەپ قالسا بولىدۇ. جائىز. لېكىن مۇستەھەب مۇنداق بىر نېمە ئەمەس. يەنى مەكرۇھ دېگۈلۈك ئەمەلىيەتتە مەكرۇھ دېگىلى بولمايدۇ، چۈنكى تاۋىل قىلغاچ بۇ جائىز، لېكىن سۈننەت يا مۇستەھەب دېگىلى بولمايدۇ. يا مۇستەھەپ بولىدىغان بولسا، شۇ ساھابىنىڭ ھەممىسى ئەمدى جامائەت بىلەن ئوقۇيتتى. ئۇنداق ئەھۋال يوق. بىرەر ئەھۋالدا مۇنداق ئوقۇپ قالغاندىكىن بۇ جائىزلىقنى بىلدۈرىدۇ. ھە، ئىسلامدا ئاياللارمۇ جامائەت بىلەن ئوقۇسۇن دەپ مۇنداق بىر كۆرسەتمە يوق. مۇستەھەپلىكنى بىلدۈرمەيدۇ. وفي هذا الباب مسائل كثيرة، أعني من اختلافهم في الصفات المشترطة في الإمام. ئىمامدا قانداق سۈپەتلەر شەرت قىلىنىدۇ دېگەندەك تالاش-تارتىشلارغا مۇناسىۋەتلىك كۆپ مەسىلىلەر بار. تركنا ذكرها لكونها مسكوتا عنها في الشرع. ئۇندا بۇنداق ئېنىق بىر ھەدىس دەلىل كەلمىگەنلىكتىن، بىزنىڭ ما كىتابتا مەقسەت قىلغىنىمىز ئاشۇ مەنتۇققا چېتىشلىق مەسىلىلەرنى ياكى شۇنىڭغا يېقىن دەپ قارالغان مەسىلىلەرنى بەھس قىلىپتۇق دېدۇققۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ مەسكۇت ئەنھا فىششەرئ، بىرەر ئايەت ھەدىس كەلمىگەن مەسىلىلەرنى بىز تالاش-تارتىش قىلمايمىز. بۇ شەرھنى دەپ كەلسەم، بىر 20، 30 مەسىلىگە بېرىپ تاقىلىشى مۇمكىن. بىز ھەتتا ھەنىپىي مەزھەپتە توي قىلمىغان كىشى ئىمام بولسا بۇ مەكرۇھ دەيدىغانلار بار. شۇنداقمۇ؟ ما كىشى قىز بولامدۇ، بولمامدۇ دەپ، يەنە بىر سانىغىلى تۇرسا، قۇل ئىمام بولسا بولامدۇ، بولمامدۇ دەپ، ئاندىن ما كىتابلاردا قانداق، لېكىن ئاشۇ ۋەتەندىكى جامائەتنىڭ ئۆزىنىڭ ئالمىسىدا، بۇ توي قىلمىغان، تېخى ئۆيلەنمىگەن بالا ئىمام بولسا بولمايمىش دېگەن. نىسفۇل ئىماننى تولۇق قىلدى دېمەكچى، ھە؟ دېمەك، ئاشۇنداق جىق شەرتلەر بار، بىز ئۇنى ھەدىستە ئۇنداق كۆرسىتىلگەن بولمىغاندىكىن، ئۇنى تالاش-تارتىش قىلمايمىز، ئۆتۈپ كەتتۇق. قال القاضي: وقصدنا في هذا الكتاب، بىزنىڭ مەقسىتىمىز نېمە ئىدى ما كىتابتا؟ إنما ذكر المسائل المسموعة، يەنى ھەدىس ئايەتلىرىدە كەلگەن مەسىلىلەرنى بايان قىلىش ياكى شۇنىڭغا يېقىندىن مۇناسىۋىتى بار مەسىلىلەرنى بەھس قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ مەنھەجىمىز دائىرىسىگە كىرمەيدۇ ئۇلار. وأما أحكام الإمام الخاصة به فإن في ذلك أربعة مسائل متعلقة بالسمع. ئەمدى ئىمامنىڭ ئۆزىگە خاس ئەھكاملىرىدىن تۆت مەسىلە بار دېدى. بۇ تۆت مەسىلە ئاشۇ ئاڭلاشقا مۇناسىۋەتلىك. يەنى ئىمامدىن ئارقىدىكى جامائەت ئاڭلاش، ئاڭلىماسلىق مۇنداق نەرسىگە مۇناسىۋەتلىك دەيدۇ. إحداها هل يؤمن القوم إذا فرغ من قراءة أم القرآن؟ جامائەت ئامىن دەمدۇ دېمەمدۇ؟ ئىمام پاتىھەنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ۋەلەدداللىن دېگەندىن كېيىن ئامىن دەمدۇ دېمەمدۇ؟ أم المأموم هو الذي يؤمن فقط؟ ئىمام ئامىن دەمدۇ دېمەمدۇ؟ ياكى جامائەت ئۆزىلا ئامىن دەمدۇ؟ والثانية متى يكبر تكبيرة الإحرام؟ ئىككىنچىسى، ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىرنى قاچان چۈشۈرىمىز؟ تەكبىر چۈشۈرۈلدى نامازغا. شۇ چاغدا تەكبىر تۈگىگەندىمۇ ياكى تەكبىرنىڭ قەد قامەتىسسالا كەلگەن چاغدىمۇ قاچاندا ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرىمىز دېمەكچى. والثالثة إذا ارتج عليه هل يفتح عليه أم لا؟ ئوقۇيالماي گەجلىشىپ قالسا، توختاپ قالسا، ئۇنىڭغا لوقما سالامدۇق، سالمامدۇق؟ ارتج دېگەن ئوقۇيالماي توختاپ قالسا، مۇنداق بولاپ قالسا، ئۇ چاغدا لوقما سالامدۇق، سالمامدۇق؟ والرابعة هل يجوز أن يكون موضعه أرفع من موضع المأمومين؟ ئىمام سەل ئېگىزرەك يەردە تۇرسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ ئەمدى سەمئگە مۇناسىۋەتسىز ما گەپ، شۇنداقمۇ؟ ھازىر سەمئگە مۇناسىۋەت تۆت مەسىلە دېدىغۇ، ما سەمئگە مۇناسىۋەتسىز ما. فأما، ئەمدى بىرىنچى مەسىلە، هل يؤمن الإمام إذا فرغ من قراءة أم الكتاب؟ پاتىھەنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئامىن دەمدۇ دېمەمدۇ ئىمامنىڭ ئۆزى؟ فإن مالكا ذهب في رواية ابن القاسم عنه والمصريين أنه لا يؤمن. يەنى ئىمام ئامىن دېمەيدۇ ئۆزى، ۋەلەدداللىن دەپ جىم توختايدۇ. ئارقىدىكىلەر ئامىن دەيدۇ. بۇ ئىبنۇل قاسىم بىلەن مىسىرلىق شاگىرتلىرى رىۋايەت قىلغان قاراشكەن. وذهب جمهور الفقهاء إلى أنه يؤمن كالمأموم سواء. كۆپچىلىك ئالىملار جامائەتكە ئوخشاشلا ئامىن دەيدۇ دەيدۇ. وهي رواية المدنيين عن مالك. دېمەك، ئىمام مالىكتىن مەدىنىلىك شاگىرتلىرى ئانداق رىۋايەت قىپتۇ، مىسىرلىق شاگىرتلىرى ئانداق رىۋايەت. وسبب اختلافهم أن في ذلك حديثين متعارضي الظاهر. بۇنىڭ تالاش-تارتىش قىلىشىنىڭ سەۋەبى زاھىرى بىر-بىرى زىت كۆرۈنۈپ قالغان ئىككى ھەدىس بار. بىرىنچىسى حديث أبي هريرة رضي الله عنه المتفق عليه في الصحيح أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا أمن الإمام فأمنوا. ئىمام ئامىن دېسە، ئامىن دەڭلار دېگەن. ئىككىنچىسى، ما خرجه مالك عن أبي هريرة رضي الله عنه أيضا أنه قال عليه الصلاة والسلام: إذا قال الإمام غير المغضوب عليهم ولا الضالين فقولوا آمين. بۇ يەردە ئەمدى ۋەلەدداللىن دېگەندىن كېيىن ئامىن دەڭلار دېدى. ئىمام ئامىن دەيدۇ دېمەيدۇ دېگەن گەپنى قىلمىدى. فأما الحديث الأول فهو نص في تأمين الإمام. بۇ ئىمامنىڭ ئامىن دەيدىغانلىقىغا نەس دەيدۇ، دالالىتى. وأما الحديث الثاني فيستدل منه على أن الإمام لا يؤمن. ئىككىنچى ھەدىستە بۇ ئىمام ئامىن دېمەيدۇ دېگەنگە دەلىل كەلتۈرۈلدى بۇ ھەدىستە. وذلك أنه لو كان يؤمن لما أمر المأموم بالتأمين عند الفراغ من أم الكتاب. ئۇ ئامىن دېگەن بولسا، ئۇ ۋەلەدداللىن دېگەندىن كېيىنلا سەن ئامىن دېگىن دەپ بۇيرۇلمايتتى دەيدۇ. ئىمام ئامىن دېيىشتىن ئىلگىرى. لأن الإمام كما قال صلى الله عليه وسلم: إنما جعل الإمام ليؤتم به. چۈنكى ئىمامغا ئەگىشىپ ئاندىن دېيىش كېرەك ئەمەسمىتى دەيدۇ. ئىمام دېگەن ئەمدى ئەگىشىشكە بۇيرۇلغان شەخس بولغانلىقتىن. إلا أن يخص هذا من أقوال الإمام. پەقەتلا ئەمدى بۇنى ئىمامنىڭ ئۆزىنىڭ سۆزلىرى ئىمامغا خاس قىلىپ قويسا، يەنى سەن ئىمامنىڭ سۆزىگە خاس نېمىدە ئەگەشمىسەڭمۇ، باشقا نامازنىڭ ئىشلىرىدا ئەگىشىشىڭ كېرەك دەپ مۇنداق ئايرىپ قالسا، ئۇ باشقا مەسىلە. يەنى أن يكون للمأموم أن يؤمن معه أو قبله. دېمەك، مۇشۇ ئامىن دېگەن سۆزنىڭ ئۆزىدىلا سەن ئىمام بىلەن تەڭ قىلساڭ بولىدۇ. يەنى ئۇنىڭغا ئەگەشمىسەڭمۇ تەڭ قىلساڭ بولىدۇ دەپ مۇنداق تەخسىس قىلىپ قالسا، ئۇ باشقا مەسىلە دەيدۇ. فلا يكون فيه دليل على حكم الإمام في التأمين. ما ھەدىستە ئىمامنىڭكى ئامىن دېيىش دېمەسلىكىدە دەلىل بولمايدۇ بۇ چاغدا. يەنى ئىمام ئامىن دېسۇن دېمىسۇن، ھە؟ بۇنىڭ مۇناسىۋىتى ھازىر گەپ. ولا الضالين دېگەن سەن ئامىن دە. بۇ يەردە جامائەتنىڭ ئامىن دېيىشى مەسىلىسىنى دەۋاتىدۇ. لېكىن ئىمامنىڭ ئامىن دېيىش مەسىلىسى توغرىسىدا توختالمىدى دەيدۇ. ويكون إنما تضمن حكم المأموم فقط. جامائەتنىڭلا ئامىن دېيىشنىڭ ھۆكمىنى ئۆز ئىچىگە ئالدى بۇ. لكن الذي يظهر أن مالكا ذهب مذهب الترجيح للحديث الذي رواه. ئۆزى رىۋايەت قىلغان ئاشۇ ھەدىسنى تەرجىھ قىلدى دەيدۇ. لكون السامع هو المؤمن لا الداعي. ئاڭلىغان ئادەم ئاشۇ ئامىن دەيدۇ دەيدۇ. دۇئا قىلغان ئادەم ئامىن دېمەيدۇ دېمەكچى. يەنى ولا الضالين دەپ ئوقۇغان ئادەم ئىمام، بۇ ئادەم بىر دۇئانى قىلدى. ئامىن دەپ تۇرغان ئادەم كىم؟ جامائەت دەيدۇ. ئۇ دۇئانى ئۆزى ئوقۇغان ئادەم ئۆزى ئامىن دېمەيدۇ دەپ تۇرۇۋاتىدۇ. ئۆزى ئامىن دېسىمۇ بولاپتۇ ئەمدى. دۇئانى قىلغان ئادەم ئۆزى ئامىن دېسە بولاۋېرىدۇ. شۇنداقمۇ؟ ئۇ مۇنداق بىر ئويلاپ قالغان ئىشكەن بۇ. وذهب الجمهور لترجيح الحديث الأول. ئەمدى كۆپچىلىك ئالىملار إذا أمن الإمام فأمنوا دېگەن ھەدىسنى تەرجىھ قىلدى. چۈنكى بۇ ئىمامنىڭ ئامىن دەيدىغانلىقىغا نەس دالالىتى بار. ولأنه ليس فيه شيء من حكم الإمام. ئەمدى بۇنىڭدا ئىمامغا مۇناسىۋەتلىك بۇيرۇقى يوق دەيدۇ بۇنىڭدا. مۇشۇ ھەدىستە، يەنى ئىمامنى، يەنى ئەممىن دەپ مۇنداق بۇيرۇدىمۇ؟ ياق. ھازىر سۆزنى جامائەتكە قارىتىۋاتىدۇ. سىلەر ئىمام مۇندا ئامىن دېگەن چاغدا سىلەر مۇندا دەڭلار دەپ. دېمەك، بۇنى ئىمامنىڭ ئامىن دېيىش دېمەسلىكى سەن دەلىل ئەكەنمە. جامائەتنىڭ ئامىن دېيىش دېمەسلىك مەسىلىسى دەلىل ئىكەن. ۋە جۇمھۇر نېمە دېمەكچى ھازىر؟ إذا أمن الإمام فأمنوا دېگەن ھەدىستە. ئىككىلا ھەدىستە دەيلى. إذا قال ولا الضالين فقولوا آمين دېگەن ھەدىستە ھازىر شۇ ئىشنى بۇيرۇش كىمگە قارىتىلىۋاتىدۇ؟ جامائەتكە. ھازىر ئىمامنىڭ گېپى يوق. ئىمام مۇندا دېسۇن، مۇندا دېسۇن دەپ بارمۇ؟ يوق. مۇندا ئەھۋالدا مۇندا دەڭلار دەپ بۇيرۇق ھازىر جامائەتكە قارىتىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىمامنىڭ ھۆكمى يوق بۇنىڭدا. ئىمامنىڭ گېپىنى قىلمىدى. ئىمام دېسۇن، دېمىسۇن دېگەن گېپى يوق. شۇڭا دەيدۇ، دېمەيدۇ دېگەننى سەن دېيىۋەرسەڭ بولمايدۇ. لېكىن إذا أمن الإمام دەپ ئانا مۇنداق باغلاپ قويغىنى، مۇندا چاغدا دېگىنى، بۇ ئىمامنىڭمۇ ئامىن دەيدىغانلىقىنى كۆرسىتىدۇ. وإنما الخلاف بينه وبين الحديث الآخر في موضع تأمين المأموم فقط. ئىككى ھەدىسنىڭ نېمىسىدە بۇ ئىمام ئامىن دەمدۇ، دېمەمدۇ ئەمەس مەسىلە، مانا ئىككى ھەدىس كۆرسىتىلگىنى. ئىمامنىڭ مەسىلىسى ئايرىم. ما جامائەت قانداق چاغدا ئامىن دەيدۇ؟ بىر ھەدىستە ولا الضالين دېگەن چاغدا دەيدۇ. بىر ھەدىستە ئىمام ئامىن دېگەن چاغدا دەڭلار. ۋاقتىنى بەلگىلەش دېمەكچى. لا في هل يؤمن الإمام أو لا يؤمن. فتأمل هذا. دېمەك، ماندا نەزەر سالغان ۋاقتىمىزدا بۇ مەسىلە ئايدىڭلىشىدۇ. ويمكن أيضا أن يتأول الحديث الأول بأن يقال إن معنى قوله فإذا أمن فأمنوا. أمن فأمنوا دېگەن ھەدىسنى ئامىن دەيدىغان جايغا بارغان چاغدا ئامىن دەڭلار دەپ ماندا تەئۋىل قىلغانلىرىمۇ بار. دېمەك، بۇنىڭدا تەڭ ئامىن دېيىش بولىدۇ، شۇنداقمۇ؟ ئامىن دەي دېگەن چاغدا سەنمۇ دېسەڭ، ئىككىلەيلەن تەڭ ئامىن دەيدۇ دېگەن مەنىمۇ چىقىدۇ. ياكى ئامىن دېمىسىمۇ، ئامىن دېيىش ئۇدۇل كېلىدىغان يەرگە كەلگەن چاغدا سەن ئامىن دېگەن، دېگەن بولىدۇ. مۇنداقمۇ دېيىلدى، وقد قيل إن التأمين هو الدعاء. بەزىلەر بۇ ئامىن دېيىش، بۇ دۇئا قىلىش دېگەن بولىدۇ دەپ، ئىمام دۇئا قىلىدىغان ۋاقتىدا سەن ئامىن دېگىن دەپ، مۇنداق تەئۋىل قىلىپ باققانلار بار. وهذا عدول عن الظاهر لشيء غير مفهوم من الحديث إلا بقياس. دېمەك، ھەدىسنىڭ ئېنىق كۆرۈنۈپ تۇرغان مەنىسىنى تاشلاپ قويۇپ، باشقا بىر قىياسقا ئېسىلىۋالغانلىقتۇر دەيدۇ. چۈنكى إذا أمن فأمنوا دېگەن، شۇ ئامىن دېسە ئامىن دەڭ دېگەن بولىدىغۇ. بۇنى ئامىن دەيدىغان ۋاقتىغا كەلسە دەپ مۇنداق قىياس قىلىۋالسا بولمايدۇ. ئاشۇ ئادەتتىكى دۇئاغا قىياس قىلىپ باقمىشى. يعني أن يفهم من قوله فإذا قال غير المغضوب عليهم ولا الضالين فأمنوا أنه لا يؤمن الإمام. يەنى ولا الضالين دېگەن چاغدا ئامىن دەڭلار دېگەندىن بۇ ئىمام ئامىن دېمەيدۇ دېگەن گەپنى چىقىرىۋاپتۇ. خۇددى ئادەتتە قىياس قىلىپ، بىرسى دۇئا قىلىپ بەرسە، يەنە بىرسى تەڭكەش قىلىپ ئامىن دەپ بېرىدۇ. دۇئا قىلغان ئادەم ئۆزى ئامىن دېيىشىمۇ چەكلەنمەيدۇ ئادەتتە. ئۆزىمۇ ئامىن دېسە، جامائەتمۇ ئامىن دېسە بولاۋېرىدۇ. وأما متى يكبر الإمام، مەسىلەن، ئەزان توۋلاندى، ئۇنىڭدىن كېيىن تەكبىر چۈشۈرۈلدى، شۇنداقمۇ؟ تەكبىر چۈشۈرگەندىن كېيىن تەكبىرنى ئاڭلاپ بولاپ، ئاندىن سووا الصفوف، تراصوا، اخشعوا في صلاتكم دەپ مۇنداق جىق سەپنى رۇسلاپ، ئاندىن بىردەمدىن كېيىن مۇنداق تەكبىر چۈشۈرەمدۇ ياكى قد قامت الصلاة، قد قامت الصلاة دەپ مۇنداق دەپ بولسا، ئاللاھۇ ئەكبەر دەپ قد قامت الصلاة ۋاقتىدا ئاللاھۇ ئەكبەر دەپ چۈشۈرەمدۇ؟ ھەنەپىي مەزھەپتە قەد قامەتىسسالاھ دېگەن چاغدا چۈشۈرىدۇ. بار مەسىلىدە بىر گۇرۇپپا ئالىملار لا يكبر إلا بعد تمام الإقامة واستواء الصفوف. تەكبىرنى تولۇق چۈشۈرۈپ بولاپ، سەپنى رۇسلاپ، راۋۇرۇس تەييار بولغان چاغدا ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرىدۇ. وهو مذهب مالك والشافعي وجماعة. وقوم قالوا إن موضع التكبير هو قبل أن يتم الإقامة. تەكبىرنى چۈشۈرۈپ بولغۇچە ئاللاھۇ ئەكبەر دەيمىز دەپتۇ. واستحسنوا تكبيره عند قول المؤذن قد قامت الصلاة، وهو مذهب أبي حنيفة والثوري وزفر. بۇلار مۇنداق دەپ قاراپتۇ. قامەتىسسالاھ دېگەندىن كېيىن چۈشۈرسىمۇ ئەمەلىيەتكە بولمايدىكەن. قەد بولغاندىن كېيىن. مەزىن ئاخۇننى يالغان چىقارمايمىز دېمەكچى. قەد قامەتىسسالاھ دېگەن ناماز تۇرۇپ بولدى دېگەن بولغان. تۇرۇپ بولدى دېگەندىكىن، بۇ شۇ ئاللاھۇ ئەكبەر دېسە، بۇ يالغان گەپ، راست گەپ قىلدى دېگەن. بۇ يەر قەد قامەتىسسالاھ دېگەن، ئۇ مۇنداق تۇرۇپ بولدى دېگەن گەپ. بۇ ھازىر نامازغا ئالدىراڭ، ھازىر سىز بولاڭ. ھازىر ناماز ئوقۇلماقچى. ھە، مۇنداق. بەلكى ئىستىقبالغىمۇ ئىشلىتىدۇ. مادى دېگەننى ئىستىقبالغىمۇ ئىشلىتىدىغان ئىش بار. قەد دېگەننى بەلكى خۇددى مۇنداق بالاغىي تەرەپتىن بۇ نامازنىڭ باشلىنىشى ھەمدە خۇددى چوقۇم باشلىنىدۇ، ھازىر باشلىناي دەپ يېقىنلاشقانلىقى خۇددى باشلىنىپ نېمە قىلىپ بولغاندەك مۇھەققەق بىر نەرسىگە ئوخشاش دەپ نېمە قىلغان بۇ. ئۇ ئەمدى كەسكىنلىكى، ناھايىتى يېقىنلىشىپ ھازىر ئەمدى بولۇپ بولغان ئوخشاش بولۇپ بولغانلىقى دېمەكچى. دېمەك، ھەنەپىي مەزھەپتە ھەييە ئەلەل فەلاھ دېگەن چاغدا ئىمام مەسچىتتە بولۇپ قالسا، ئىككى مەسىلە ئايرىيدىكەن ھەنەپىي مەزھەپ. ئىمام مەسچىتتە بولۇپ قالسا، ھەييە ئەلەل فەلاھ دېگەن چاغدا بىز ئورنىدىن تۇرىدىكەنمىز. ئاندىن قەد قامەتىسسالاھ دېگەن ئىمام ئاللاھۇ ئەكبەر دەيدۇ. لېكىن ئىمام يوق بولۇپ قالسا، ئۇ باشقا. ئىمام مالىك ئۇنداق بىر نېمىنى بەلگىلىۋالمايمىز. خەقنىڭ شارائىتىغا قاراپ ئۆزىنىڭ قىلىش. ھەنەپىي مەزھەپتە بۇرۇنراق تۇرۇپ، تەييارلاپ، سەپنى رۇسلاپ، تەييار تۇرىدىغان گەپ. قەد قامەتىسسالاھ دېگەندىكىنلا غاچچىلا ئىمام ھەممىسى تەييار بولغاندىكىن ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىر چۈشۈرىدۇ. بار باشقا مەزھەپلەر بار، ئالدىرىماي قوپاپ، ئۇنىڭدىن كېيىن سەپنى رۇسلاپ، بىر ۋەز ئېيتىۋېتىپ، مۇنداق قىلىڭ، مۇنداق قىلىڭ دەپ. ئاندىن وسبب الخلاف في ذلك تعارض ظاهر حديث أنس وحديث بلال. ئىككى ھەدىسنىڭ زاھىرى زىت كەپ قالدى. أما حديث أنس فقال: أقبل علينا رسول الله صلى الله عليه وسلم قبل أن يكبر في الصلاة، فقال: أقيموا صفوفكم وتراصوا، فإني أراكم من وراء ظهري. بۇ بۇخارىيدىكى ھەدىس. سەپنى رۇسلاڭلار، يىم تۇرۇڭلار دېمەكچى. تاراسسۇ دېگەن يىم تۇرۇڭلار، چاپلىشىپ تۇرۇڭلار دېگەن گەپ. چۈنكى مەن سىلەرنى ئارقامدىن كۆرۈپ تۇرىمەن دەپ. رەسۇلۇللانىڭ ئارقىدىكىلەرنى كۆرۈپ تۇرۇش نامازدا بۇ خۇسۇسىيىتى بار. بۇ ئالاھىدىلىكى. وظاهر هذا أن الكلام منه كان بعد الفراغ من الإقامة. بۇندىن چىقىپ تۇرىدىغىنى قايسى دېسە، بۇ تەكبىر چۈشۈرۈپ بولاپ، ھە؟ ئاللاھۇ ئەكبەر دەيدۇ، نامازغا تۇرۇشتىن ئىلگىرى، قۇلاق قېقىشتىن ئىلگىرى دېگەن گەپ ماۋۇ دەيدۇ. قبل أن يكبر في الصلاة دېگەن سۆزدىن چىقىدۇ دەيدۇ. مثل ما روي عن عمر أنه كان إذا تمت الإقامة واستوت الصفوف حينئذ يكبر. سەپ ھەممىسى راۋۇرۇس بولاپ، ئىقامەت تامام بولاپ بولغان چاغدا ئاندىن تەكبىر چۈشۈرەتتى دەپ رىۋايەت قىلىندى. وأما حديث بلال فإنه روي أنه كان يقيم للنبي صلى الله عليه وسلم فكان يقول له: يا رسول الله، لا تسبقني بآمين. يەنى ئامىن دەپ مەن كەپ بولغۇچە ئۈلگۈرمەستىن ئۇنداق دەپ سالمىسىلا دېگەن. بۇ ئۇندا ئالىملار ھەر خىل قارايدۇ. ئالىملار ما ھەدىسنىڭ ئۆزى ئۇنداق بەك قاتتىق سەھىھ ھەدىس ئەمەس. مۇرسەل، سەل ئاجىزراق ھەدىس. ئىككىنچىدىن، بۇ نېمە دېگەن بولدى، لا تسبقني بآمين دېسە. سەن ئارقىدا تۇرۇپ تەكبىر چۈشۈرۈپتۇ، ئاندىن ماڭا كەپ بولغۇچە رەسۇلۇللا ۋەلەدداللىن ئامىن دەپ بۇ پاتىھەنى ئوقۇپ بولدى. بەزىلەر ئۆگزىدەك پەشتاققا چىقىپ ھويلىدا تەكبىر چۈشۈرۈپتۇ، ئاندىن كېلىپ نېمە قىلىپ بولغۇچە رەسۇلۇللا پاتىھەنى ئوقۇپ بولدى، شۇڭا بۇ شەرت قىلىپ رەسۇلۇللادىن، سىلەر مەن كەپ بولغۇچە شۇ بىر ئالدىرىماي ئوقۇپ بەرسىلە، مەن ئۈلگۈرۈۋالسام دەپ مۇنداق دېگەن تىلى. يەنە بىر قاراشتا، ياق، مەن ئاشۇ پاتىھەنى مەن ئۆزۈم ئوقۇيتتىم. شۇڭا مەن يەنە ئوقۇپ، نېمە قىلىپ بولغۇچە سىلەر تۇرۇپ بەرسىلە. دېگەن بۇ ئەمدى ئاجىز. ئەگەر سەھىھ دەپ قارىغان تەقدىردىمۇ، بۇ ئەمدى ئاشۇ ئۆزى ئەمدى شەرتلىشىپتۇ. يەنى ئىلتىماس قىپتۇغۇ بىلال. شەرت قىلغانكەن رەسۇلۇللا ماقۇل قىلسا، ئۇ ئەمدى بىر پۈتۈشكەن بويىچە بولدى. لېكىن بۇ ئۇنىڭدىن باشقىسى توغرا ئەمەس دېگەننى بىلدۈرمەيدۇ. بىلال شۇنداق بىر كېلىشىۋاپتۇ رەسۇلۇللاغا. خرجه الطحاوي. ئادەتتە ئەبۇ داۋۇدمۇ رىۋايەت قىلغان. مۇرسەل. قالوا فهذا يدل على أن رسول الله صلى الله عليه وسلم كان يكبر والإقامة لم تتم. دېمەك، تەكبىرنى چۈشۈرۈپ بولۇشتىن ئىلگىرى، ئايىغىنى چۈشۈرۈشتىن ئىلگىرى تەكبىر چۈشۈرىدىغانلىقىنى بىلدۈرىدۇ، دەپتۇ. ئۇنداقمۇ بىلدۈرۈپ كەتمەيدۇ ئەمدى بۇ. بۇنىڭدا مۇنداق نېمە قىلىۋالماي، ئۆزىمىزنى تار دائىرىگە چىگۈزۈۋالماي. ئىسلام كەڭ قويۇپ بەرگەن نېمە بار؟ ئۆزىمىزنىڭ شارائىتى. ئەگەر ئەمدى سەپنى رۇسلايدىغان ئېھتىياج بولۇپ قالسا، سەپنى رۇسلاڭلار دەپ نېمە قىلىۋېتىپ، ئاندىن تۇرسىمۇ بولىدۇ. قەد قامەتىسسالاھ دېگەن چاغدا دېسىمۇ بولىدۇ. شۇ چاغ قاچاندا ناماز ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرسا ناماز بولۇۋېرىدۇ. ئۇندا بىر ھېلىقى جىنچىكىلەپ شەرھ قىلىۋالمىساقمۇ. ئۇنىڭ ئۈستىگە نۇرغۇن نېمە ھەدىسى بار. رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ تاراسسۇ، سەۋۋۇس سۇفۇف، ئىخشەئۇ فى سالاتىكۇم، مەن ۋاسالا سەففەن ۋاسالاھۇللاھ، لىنۇ فى جانىبى ئىخۋانىكۇم دەپ مۇنداق سەپنى رۇسلايتتى. مۇشۇ ئەمدى تەكبىر چۈشۈرۈپ بولغاندىن كېيىن بولۇپتۇ دەيدۇ. شۇڭا بۇنداق بەلگىلىنىش بەك كۈچلۈك ئەمەس، ھەنەپىي مەزھىپىنىڭ. جۇمھۇرنىڭ كۈچلۈك، ئەلۋەتتە. دېمەك، بۇنىڭدا بىر بەلگىلىنىش يوق. ماندا چاغدا دەيدىغان گەپ يوق. ئاشۇ جامائەت شەرت-شارائىتىغا ئۇدۇللاپ ئانداق قىلسا بولاۋېرىدۇ. وأما اختلافهم في الفتح على الإمام، لوقما سېلىش مەسىلىسىگە كەلسەك، ئۇ گاچىلىشىپ ياكى ئوقۇيالماي قېلىپ توختاپ قالغان تەقدىردە لوقما سېلىش مەسىلىسىگە، فإن مالكا والشافعي وأكثر العلماء أجازوا الفتح عليه. لوقما سالسا بولىدۇ دەپ. ومنع ذلك الكوفيون. يەنى ئەبۇ ھەنىفە ۋە كۇفە ئۆلىمالىرى بۇنى توستى دەيدۇ. لېكىن لوقما سالسا نامىزى بۇزۇلۇپ كېتىدۇ دېمەيدۇ. لوقما سالسا بىر مەكرۇھ دېگەن مۇنداق تەرىقىدە قارايدۇ. لېكىن رەسۇلۇللانىڭ ھەدىسلىرىدە ئىشقىلىپ ئەمەل قىلىنغان ھەدىس دەرىجىدىكى ھەدىسلەردە لوقما سېلىش توغرۇلۇق نېمە بار؟ كۆرسەتمە بار. ھەزرىتى ئابدۇللا ئىبن مەسئۇدنىڭ نېمىسى بار، قارىشى. لوقما سالسا بولمايدۇ. شۇنىڭغا ئېسىلىدۇ. ئەنە ھەنىپىي مەزھەپ فىقىنى ئىبن مەسئۇدتىن ئالىدۇ ئەمەسمۇ؟ شۇنىڭدا ئەندە كەلگەنلىكتىن شۇنىڭغا ئېسىلىدۇ. دېمەك، بۇ ئەسەرگە ئېسىلدى، يەنى ئىبن ئابباسنىڭكى ئەسىرىگە ئېسىلدى. وسبب الخلاف في ذلك اختلاف الآثار، وذلك أنه روي أن رسول الله صلى الله عليه وسلم تردد في آية فلما انصرف قال: أين أبي؟ ألم يكن في القوم؟ أي يريد الفتح. مانا لوقما سالسا بولمامتى، ئۇبەي يوقمىتى دەپتۇ. بىر ئايەتتە تەرەددەدە دەپتۇ. يەنى تەركە ئايە دېگەن رىۋايەتمۇ بار. بىر ئايەتنى تاشلاپ قويۇپ، ئۇبەي قېنى، لوقما سالسا بولمامتى دېگەن. ئەنە ما لك لا تفتح علي دېگەن رىۋايەتمۇ بار. وروي عنه صلى الله عليه وسلم أنه قال: لا يفتح على الإمام. ئىمامغا لوقما سېلىنمايدۇ دېگەن مانا. بۇ ھەزرىتى ئەلىدىن رىۋايەت قىلىنغان ئاجىز ھەدىس. والخلاف في ذلك في الصدر الأول. يەنى سەدرۇل ئەۋۋەلدە ئىختىلاپ بار. يەنى ساھابىلەرنىڭ ئىچىدە ئىختىلاپ بار مەسىلىلەر. ئۇنداق كېيىن ئىختىلاپ دائىرىسى مۇمكىن. ناماز بۇزۇلغاندىن كېيىن، وقال أبو حنيفة: تبطل الصلاة لما روي حارث عن علي قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يفتح على الإمام. شۇ ھارىس ئەن ئەلى دېگەندىكىن، بۇ ھارىس كەن، ھارىسۇل ئەۋەر. ھارىسۇل ئەۋەر زەئىپ دەيدۇ، شۇنىڭ بىلەن بۇ ھەدىس زەئىپ بولىدۇ. لېكىن ئەمدى بۇ لوقما سېلىش بولىدۇ دەپ، بۇنى ئەمدى بەك كەڭ دائىرە قويۇۋەتسە، مانا مىسىردا شاپىئىي مەزھەپىدە نېمە قىلغاندەك. بۇمۇ قاملاشمىغان ئىش. قانداق قىلىۋەتسە، بۇ لوقما سالىدىغان بىر سالسىمۇ بولىدىغان، ئاشۇ 20، 30 تەڭ سالىدۇ. ھەتتا مەن ھەيران قالغان، مەسچىتنىڭ سىرتىدا تۇرغان ئىمامغا ئاۋازىنى ئاڭلىتالمايدىغان ئادەممۇ لوقما سېلىپ قويىدۇ. بۇ ئەمدى مەنمۇ بۇ يەردە بىلىمەن ئايەتنى دەپ بۇنداق ئۇقتۇرۇپ قويار. ھېچ بولمىسا قەستىگە ئۇقتۇرۇپ قويار. ئۇ بىر سودا بولىدىكەن. پات-پاراقچىلىق. نەچچە ئادەم تەڭ سالسا ئېلىشىپ كېتىدۇ. ئالدىدا تۇرغان نېمە ئۈچۈن ليلني منكم أولو الأحلام والنهى دېدى دېسەم، مېنىڭ ئارقامدىن تۇرىدىغىنىڭلار ئاشۇ ئەڭ بىلىملىك، ئەھكاملىق، قۇرئاننى ئوبدان بىلىدىغىنىڭلار تۇرسۇن دېدى، شۇنداقمۇ؟ ئۇنىڭدىن كېيىن ناماز بۇزۇلۇپ كېتىپ قالسا ئورنىغا چىقالايدۇ. ياكى خاتا ئېيتىپ قالسا لوقما سالالايدۇ. ماندا ئادەم تۇرسۇن دېگەندىن كېيىن ئاشۇ بىرىنچى سەپتىكىلەر سالىدۇ ئۇنى. ئىمامنىڭ ئارقىدا تۇرغان ئادەم. ئەگەر ئۇلار سالالمايدىغان بولسا، ئۇندىن كېيىنكىلەر سالىدۇ. بىرىنچى سەپتىكىلەر ئەمەس. ھەممە سەپتىكىلەر تەڭ لوقما سالسا بولمايدۇ. والمنع مشهور عن علي. ھەزرىتى ئەلى چەكلەپتۇ. ئىبن مەسئۇدمۇ چەكلىگەن. دېمەك، بۇ قاراشتا شەئبى ۋە سەۋرىدىن بار. مۇشۇ لوقما سالسا بولمايدۇ دېگەن. ئەمدى ناماز جائىز بولغان تەرىقىدە ئوقۇلسا، مەسىلەن، پاتىھە ئوقۇلسۇن، ئەمما ئاندىن ئىككى-ئۈچ ئايەت ئوقۇغاندىن كېيىن ناماز جائىز بولۇپ، نامازنىڭ نېمىسى تۈگىدى ئەمدى. ھەققى تۈگەپ بولدى. ئۇنىڭدا ئارتۇقى ئارتۇق. ئەگەر ئۇنىڭدا سەن توختاپ قالساڭ، بۇ يەردە كەجلىشىپ، چاڭلىشىپ، لوقما سېلىشقا مەجبۇر قىلىپ، ئۇنداق قىلىپ يۈرمەي، قاچان رۇكۇغا بارساڭ بولدى ئەمەسمۇ؟ والجواز عن ابن عمر مشهور. دېمەك، ساھابىلەر ئۆزى ئىختىلاپلىشىپ قالغان مەسىلە بولغاندىكىن، بۇ بىر ئېغىر مەسىلە ئەمەس. بۇنى كۆتەرگىلى بولىدىغان ئىختىلاپ ئىكەن. وأما موضع الإمام فإن قوما أجازوا. ھازىر مەۋدۇئۇل ئىمام بۇ ئەسلى سەمئ بىلەن مۇناسىۋەتلىك تۆت مەسىلىدۇر، سەمئ بىلەن مۇناسىۋەتسىز بۇ. بۇنىڭغا مۇناسىۋەتلىك. فإن قوما أجازوا أن يكون أرفع من موضع المأمومين. ئىمام ئېگىزرەك يەردە تۇرسا بولىدۇ دېدى. وقوم منعوا ذلك، وقوم استحبوا من ذلك اليسير. ئازغىنە ئېگىز بولسا مەيلى دېدى. وهو مذهب مالك. وسبب الخلاف في ذلك حديثان متعارضان. أحدهما الحديث الثابت أنه صلى الله عليه وسلم أم الناس على المنبر ليعلمهم الصلاة. رەسۇلۇللا ھېلىقى بىر ھەدىستە مۇنبەرگە چىقىپ تۇرۇپ، ئاندىن سەجدە قىلىدىغان چاغدا چۈشۈپ، سەجدە قىلىپ يەردە. ئۇندىن كېيىن چىقىپ مۇنداق ناماز ئوقۇغان. مۇشۇ دېمەكچى. وأنه كان إذا أراد يسجد نزل من على المنبر. مۇنبەردىن چۈشۈپ سەجدە قىلدى. والثاني ما رواه أبو داود أن حذيفة أم الناس على دكان. دۇكان دېگەن بىر سۇپا. ئادەملەر ئولتۇرىدىغان سۇپىدەك ئورۇندۇقتەك قىلىپ قويغان يەرلەر بارغۇ. ئېگىزرەك يا، سۇپىدەك بىر نەرسە. ئانداق چىقىپ ئىمام بولاپتىكەن. فأخذ ابن مسعود بقميصه فجذبه. ئىبن مەسئۇد كۆڭلىكىنى تارتىپتۇ. تارتقاندىن كېيىن بۇ چۈشتى ئەمدى يەرگە. يەرگە چۈشۈپ ئوقۇدى. فلما فرغ من صلاته قال: ألم تعلم أنهم كانوا ينهون عن ذلك أو ينهى عن ذلك؟ بۇنداق ئېگىز ئورۇنغا چىقىپ ئىمام بولاش ساھابىلەر چەكلەيتتى ئەمەسمۇ ياكى بۇنداق ئىشلارنى چەكلىنىدىغان ئىش ئەمەسمۇ بۇ دەپتىكەن. ھە، دەپ. وقد اختلفوا هل يجب على الإمام أن ينوي الإمامة أم لا. ئىمام، مەن ئىمام دەپ بۇنداق نىيەت قىلىش كېرەكمۇ ئەمەسمۇ؟ فذهب قوم إلى أنه ليس ذلك بواجب عليه لحديث ابن عباس رضي الله عنهما أنه قام إلى جنب رسول الله صلى الله عليه وسلم بعد دخوله في الصلاة. ھەزرىتى مەيمۇنە رەزىياللاھۇ ئەنھانىڭ قېشىدا قونغان چاغدا رەسۇلۇللا كېچىدە قوپۇپ ناماز ئوقۇدى. ئىبن ئابباس مۇغاچ تەرىتىدىلا سول تەرىپىدە تۇرۇپتۇ، ئوڭ تەرىپىگە ئۆتكۈزۈپ قويدىغۇ. شۇ چاغدا رەسۇلۇللا تۇرۇپ بولغاندىن كېيىن بۇ ئىبن ئابباس نامازغا قېتىلدى. دېمەك، ئۇ نامازدا باشتا ئۇندا ئىمامەتچىلىك دەپ، مەن ئىمام بولىمەن دەپ نىيەت قىلمىغان رەسۇلۇللا دېمەكچى. ورأى قوم أن هذا محتمل. قانداق مۇھتەمەل؟ ماندا دەيدۇ. ئىبن ئابباس كېلىپ تۇرغان چاغدا، ئىبن ئابباسنىڭ قۇلىقىدىن تۇتۇپ مانا ئۆتكۈزۈپ قويدىغۇ. شۇ چاغدا ئىمام بولۇپ مانا دەپ شۇ چاغدا نىيەت قىلغانلىقى شۇ دەيدۇ. مۇنداق ئۆتكۈزۈپ قويغانلىقى، ھە، شۇ چاغدا مانا ئەمدى ئىككىيلەن بولدۇق ھازىر. مەن ئىمام بولىمەن دەپ شۇ چاغدا نىيەت قىلغانلىق دەيدۇ. نىيەت قىلمىدى دەپ سەن قانداق بىلىسەن؟ وأنه لا بد من ذلك إذا كان يحمل بعض أفعال الصلاة عن المأمومين. ياكى إذ كان دېسەك بولىدۇ. ئىمام جامائەتنىڭ نامىزىغا ئەمدى دامىن بولىدۇ، ئاشۇنىڭ نامازنىڭ ھۆددىسىدىن چىقىش كېرەك، مەسئۇلىيىتى بار دەپ قارىسا، بۇ چاغدا ئاشۇنداق نىيەت قىلمىسا بولمايدۇ دەيدۇ. چۈنكى مەن ئارقامغا مانا يۈكنى يۈدىمەن، مەن مەسئۇلىيەتنى ئۈستۈمگە ئالىمەن دەيدىغان بىر نىيەت بولۇشى كېرەك دەيدۇ. وهذا على مذهب من يرى أن الإمام يحمل فرضا أو نفلا عن المأمومين. دېمەك، ئىمام ئارقىدىكى جامائەتنىڭ نامىزىغا مەسئۇل بولىدۇ دېگەن قاراشتا ئاساسەن مۇنداق دەيمىز دەيدۇ. سەۋرى، ئىمام ئەھمەد، ئىسھاق دېگەن ئالىملار، ئەگەر ئىمام ئاينىدا ئىمامەتچىلىك نىيەت قىلماي، جامائەت بىلەن ناماز ئوقۇغان بولسا، ئارقىدا تۇرغانلار نامازنى قايتا ئوقۇيدۇ دەيدۇ. ئارقىدا تۇرغانلار ئۇ چاغدا قايتا ئوقۇيدۇ. ھە، ئاياللارغا ئايرىم نىيەت قىلىش كېرەك. يەنى ئاياللار ئۈچۈن ئىمام بولىمەن دېيىش شەرت دەيدۇ، نىيەت. دېمەك، بۇلار ئەگەر ئانداق قىلمىسا، نامازنى قايتىلايدۇ دېگەن. شۇ ۋاجىپ دېگىنى ئاشۇ قايتىلايدۇ دېگەن گەپ. مەئمۇممۇ ئىقتىدا قىلمىسا، ئۇ ئۆز ئالدىغا ئوقۇغان بولدى. لېكىن بۇ يەردىكى مەسىلە، ئەگەر ئىمام شۇ چاغدا مەن ئىمام دەپ نىيەت قىلمىسا، ئارقىدا تۇرغان ئادەم مەن ئىقتىدا قىلدىم دېسىمۇ، قايتا ئوقۇيدۇ نامازنى دېمەكچى. الفصل الثالث في مقام المأموم من الإمام. ئەمدى ئىمام قانداق ئورۇندا تۇرىدۇ؟ جامائەت قانداق ئورۇندا تۇرىدۇ؟ ئالدى كەينى تۇرۇش، ئوڭ سولدا تۇرۇش، ھە؟ والأحكام الخاصة بالمأمومين. وفي هذا الباب خمس مسائل. المسألة الأولى: اتفق جمهور العلماء على أن سنة الواحد المنفرد أن يقوم عن يمين الإمام لثبوت ذلك من حديث ابن عباس رضي الله عنهما وغيره. ئىمام بىلەن بىر ئادەم بولۇپ قالسا، ئوڭ تەرەپتە تۇرىدۇ. بۇنىڭدا ئىتتىپاق. ئىبن ئابباس قۇلىقىنى تۇتۇپ ماياغا ئۆتكۈزۈپ قويغان چاغدا ئوڭ تەرىپىدە تۇرغان. وأنهم إن كانوا ثلاثة سوى الإمام، ئىمامدىن باشقا ئۈچ ئادەم بولۇپ قالسا، يەنى ئىمام بىلەن تۆت ئادەم بولسا، ئۇ ئۈچەيلەن ئارقىدا تۇرىدۇ. بۇنىڭدىمۇ ئىتتىپاق. ئەمدى ئىمام بىلەن ئىككى ئادەم بولۇپ قالسىچۇ؟ ئىمام بىلەن ئىككى ئادەم دېگىنىمىز، ئىمامدىن باشقا ئىككى ئادەم بولسا، جەمئىي ئۈچ ئادەم بولۇپ قالسا، قانداق تۇرىدۇ دېگەندە ئىختىلاپلىشىپ قالدى. فذهب مالك والشافعي إلى أنهما يقومان خلف الإمام. ئىمام مالىك بىلەن شافىئى بۇلار ئىمامنىڭ ئارقىدا تۇرىدۇ دەپ قارىدى. ئارقىدا بىر سەپ بولاپ تۇرىدۇ ئىككىيلەن. وقال أبو حنيفة وأصحابه والكوفيون بل يقوم الإمام بينهما. ئىمام ئۇنىڭ ئوتتۇرىدا تۇرىدۇ، ئىككى تەرىپىگە ئېلىپ تۇرىدۇ دېمەكچى. والسبب في اختلافهم أن في ذلك حديثين متعارضين. بۇنىڭدا ئىككى زىت گەپ ھادىسە بار. بىرسى حەدىس جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ ئەنھۇما قال: قمت عن يسار رسول الله صلى الله عليه وسلم فأخذ بيدي فأدارني حتى أقامني عن يمينه. مەن سول تەرىپىدە تۇرسام، ئوڭ تەرىپىگە ئۆتكۈزۈپ قويدى. مۇنداق ئايلاندۇرۇپ. دېمەك، مۇشۇ ئايلاندۇرۇپ قىلغان نامازدا تۇرۇپ ئايلاندۇرغاندا شۇنى. ھەرىكەت شۇمۇ. لېكىن نامازنىڭ مەسلىھەتى ئۈچۈن قىلغان ھەرىكەت. ثم جاء جبار بن صخر. جبار ئىبن سەخر دەڭلار شۇنى. فتوضأ ثم جاء فقام عن يسار رسول الله صلى الله عليه وسلم فأخذ بأيدينا جميعا. دېمەك، سول تەرەپتە تۇرۇپتۇ. بىزنىڭ ئىككىلەيلەننىڭ قولىمىزدىن تۇتۇپ، ئارقىمىزغا ئىتتىرىپ، ئارقىغا تۇرغۇزدى دەيدۇ. بۇمۇ بىر ھەرىكەت نامازدىكى. والحديث الثاني حديث ابن مسعود رضي الله عنه أنه صلى بعلقمة والأسود فقام وسطهما. ئەلقەمە ۋەل ئەسۋەد دېگەنمۇ بۇ كاتتا تابىئىيلەردىن. ئىبن مەسئۇدنىڭ شاگىرتلىرى، كاتتا ئالىملار بۇ. بۇ ئىككىيلەن ناماز ئوقۇپ، ئىككىيلەن ئولتۇرۇپتۇ دېدى. وأسنده إلى النبي صلى الله عليه وسلم. بۇنى ئاندىن رەسۇلۇللا مۇنداق ئوقۇيتتى دەپ مەرفۇ قىلدى دېمەكچى. قال أبو عمر واختلف رواة هذا الحديث. بۇ ھەدىسنى رىۋايەت قىلغانلار ئىختىلاپلاشتى. فبعضهم أوقفه وبعضهم أسنده. بەزىلەر بۇ مەۋقۇف دېدى. مەۋقۇف دېگىنى ئىبن مەسئۇدنىڭ ئىشى دېمەكچى. بەزىلەر رەسۇلۇللاغا تاقاشنى مەرفۇ دەپ باقتى. والصحيح أنه موقوف. بۇ ئەسلى ئىمام مۇسلىم، ئەھمەد، نەسائىيلەر رىۋايەت قىلغان ھەدىس. مەۋقۇف. مەۋقۇف بولسىمۇ، لېكىن ھۆججەت بولىدۇ، له حكم المرفوع. بۇ ناماز ئوقۇشنىڭ قائىدىسى بولغاندىكىن، ناماز ئوقۇشنىڭ قائىدىسى ئەلۋەتتە رەسۇلۇللاھتىن ئۆگەنگەن قائىدە بولىدۇ، ئىبن مەسئۇد. وأما أن سنة المرأة أن تقف خلف الرجل أو الرجال. ئەمدى ئايال كىشى قانداق يەردە تۇرۇپتۇ؟ ئەرلەرنىڭ ئارقىدا، شۇنداقمۇ؟ بىر ئەر بولسىمۇ ئارقىدا تۇرىدۇ. جىق بولسىمۇ ئارقىدا تۇرىدۇ. ئەسلى بىر ئەر بولسا ئىمامنىڭ يېنىدا تۇرىدۇ. ئايال ئارقىدا تۇرىدۇ، يېنىدا تۇرمايدۇ. خلف الرجل أو الرجال دېگىنى بىر ئەرگە بىر ئايال ئىقتىدا قىلىپ قالسا، بۇ ئارقىدا تۇرىدۇ، يېنىدا تۇرمايدۇ. إن كان هناك رجل سوى الإمام، ئىمامدىن باشقا بىرلام ئەر، يەنى ئىككى ئەر بىر-بىرىگە ئىقتىدا قىلىشىپ ئوقۇپتۇ، ئاندىن بىر ئايال كىشى بولغان بولسا، بۇ ئەرنىڭكى ئارقىدا تۇرىدۇ. ئۇنىڭ بېقىنىغا كېلىپ، ئىمامنىڭ سول تەرىپىگە كېلىپ تۇرمايدۇ دېمەكچى. أو خلف الإمام إن كانت وحدها. ئىمام بىلەن ئاشۇ بىرلام ئايال بولسا، بۇ ئايال ئىمامنىڭ ئارقىدا تۇرىدۇ، يان تەرىپىدە تۇرمايدۇ. فلا أعلم في ذلك خلافا لثبوت ذلك من حديث أنس الذي خرجه البخاري أن النبي صلى الله عليه وسلم صلى به وبأمه أو خالته قال فأقامني عن يمينه وأقام المرأة خلفنا. دېمەك، ئايال كىشىنى بىزنىڭ ئارقىمىزدا تۇرغۇزدى دېدى. سول تەرىپىدە تۇرغۇزماپتۇ. والذي خرجه عنه أيضا مالك أنه قال فصففت أنا واليتيم وراءه صلى الله عليه وسلم والعجوز من ورائنا. دېمەك، ماۋۇ بىر مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىس ماۋۇ. ئىمام مالىك رىۋايەت قىلغان دەپتۇ. وسنة الواحد عند الجمهور أن يقف عن يمين الإمام. دېمەك، بۇ ئايال كىشىنىڭ تۇرۇشى بۇ مەسىلە ئېنىق بولۇپ كەتتى. ئەمدى بىر كىشى بولاپ قالسا قانداق تۇرىدۇ؟ جۇمھۇرنىڭ قارىشىدا ئىمامنىڭ ئوڭ تەرىپىدە تۇرىدۇ. لحديث ابن عباس حين بات عند ميمونة. سول تەرىپىدىن قۇلىقىنى تۇتقانچە ئوڭ تەرىپىگە ئايلاندۇرۇپ ئەكەپ قويدىغۇ. وقال قوم بل عن يساره. ياق، سول تەرىپىدە تۇرىدۇ دەپ تۇرۇپتۇ. بۇ كىم؟ سەئىد ئىبن مۇسەييەب. بۇ نېمە ئۈچۈن دېدى؟ ئىبن مەسئۇد باشتا سول تەرىپىدە تۇرغان قوينا. ۋاي، رەسۇلۇللا ئوڭ تەرىپىگە ئۆتكۈزۈپ قويدى ئەمەسمۇ؟ ياق، ئۇ سول تەرىپىدە تۇرغان باشتا. شۇنداق دەپ تۇرۇپتۇ. بۇمۇ شاز قاراش. ولا خلاف في أن المرأة الواحدة تصلي خلف الإمام. يالغۇز ئايالمۇ ئىمامنىڭ ئارقىدا ناماز ئوقۇيدۇ دەيدۇ. بىر ئىمام باركەن، بىر ئايال باركەن. بۇ ئايال ئەمدى شۇ ئىمامغا ئىقتىدا. لېكىن بۇنىڭدا ھېلىقى ئىككى يالغۇز مۇنداق ناماز ئوقۇش مەسىلىسىدە بىر خىل خەلۋە بولامدۇ، بولمامدۇ؟ ئاندىن بۇنىڭغا مەھرەم، مەھرەم ئەمەس دېگەندەك تالاش-تارتىشلار كىرىپ. ئەلۋەتتە، ئىككى بولسا بولىدۇ ئەمدى. چۈنكى جامائەت بولغاندىكىن. ئەمما بىر بولۇپ قالسا ئەمدى يالغۇز ئۇنداق تۇرۇش تازا ئەپسىز بولامدۇ، قانداق دەپ، مەھرەملىككە رۇخسەت قىلىپ، مەھرەم ئەمەسكە رۇخسەت قىلماسلىق مۇمكىن. وأنها إن كان مع الرجل صلى الرجل إلى جانب الإمام والمرأة خلفه. باياتىن ھېلىقى ھەزرىتى ئەنەسنىڭكىدە يۈز بەرگەندەك، والعجوز من ورائنا دېگەندەك، ئۇنداق تۇرىدۇ دېدى. ئىككىيلەن يانمۇ يان تۇرسا، ئەر ئىككىيلەن، ئايال كىشى ئاندىن ئۇلارنىڭ ئارقىدا تۇرىدۇ. المسألة الثانية، أجمع العلماء على أن الصف الأول مرغب فيه. ئالدىنقى سەپ بۇ پەزىلەتلىك، شۇنداقمۇ؟ لو يعلم الناس ما في الصف الأول ولم يجدوا إلا أن يستهموا لاستهموا. تالىشىپ، ئەخىرى ھەل قىلالماي چەك تاشلايدىغان بولۇپ قالسا، ئەلۋەتتە چەك تاشلايتتى خەقلەر، ئەگەر پەزىلىتىنى بىلسە. ئاندىن سەففۇل ئەۋۋەلنىڭ ئوڭ تەرىپى بەكرەك پەزىلەتلىك. وكذلك تراص الصفوف وتسويتها لثبوت الأمر بذلك عن رسول الله صلى الله عليه وسلم. سەپلەرنى يېنىك تۇتۇش، چاپلاپ تۇرۇش، رۇسلاش، بۇ رەسۇلۇللانىڭ بۇيرۇقى بىلەن سابىت بولغانلىقتىن، بۇ پەزىلەتلىك ئىشلار قاتارىدا. ئەمەلىيەتتە بىزنىڭ يۇرتتا سەپنى رۇسلاشقا پەقەتلا ئەھمىيەت بەرمەيدۇ. مەن ھەيران قالدىم-دە، ۋەتەنگە بارغان. بۇ يەر بوش، بۇ يەر بوش، بۇ يەر بىر ئادەم تۇرغۇچىلىك، يەر تۇرغۇلۇق، ئا يەر تۇرغۇلۇق. ئەگرى مۇنداق تۇرىدىكەن. ئەمەلىيەتتە بۇ مۇھىم نەرسىلەرنىڭ قاتارىدا. ئوڭ تەرەپتە ئوقۇسا بولماس. داۋاملىق ئوڭ تەرەپتە ئوقۇسا بولىدۇ. لېكىن سول تەرەپنى بەكار قويۇپ قويۇپ، بىرىنچى سەپنىڭ سول تەرىپىنى بەكار تۇرۇقلۇق، ئوڭ تەرىپى توشاپ قويغان بولسا، يەنى ئوڭ تەرەپ تۇرۇپتۇ دەپ ئىككىنچى سەپنىڭ ئوڭ تەرىپىگە تۇرۇۋالسا بولمايدۇ. لېكىن بۇ سەپنى رۇسلاشنى مەندۇب دەپ قويۇپتۇ، مۇستەھەب، ھە؟ مۇرەغغەبۇن فى دەپ قويۇپتۇ. ئەمەلىيەتتە بۇ ئەسلى ۋاجىپ دېسە بولىدىغان بىر نېمە، ھە؟ ما مۇئەللىپ ھازىر بۇنىڭ تالاش-تارتىشنى بەلكى ئەكەلمىگەن بولۇشى مۇمكىن، يا ئىختىلاپ يوقمۇ بۇنىڭدا؟ بىرىنچىدىن بار بۇيرۇق. سووا صفوفكم فإن تسوية الصفوف من إقامة الصلاة. أقيموا الصلاة نىڭ جۈملىسىدىن شۇ. ئۇنداق ئىكەن، بۇ بىر خىل ۋاجىپ دېگەن گەپ. ئاندىن لتسون صفوفكم أو ليخالفن الله بين وجوهكم دېدى. ۋەئىد مانا. سەپىڭلار رۇسلىمىساڭلار، ئاللا تائالا بىر-بىرىڭلارنى قىرىدىغان دۈشمەنلەشتۈرۈپ قويىدۇ دېگەن گەپ. دېگەندىن بىر ۋەئىد كەلدىما، بۇ ۋاجىپلىقنىڭ ئالامىتى، ئەسلى ۋاجىپ دېيىش كېرەك بۇنى. دېمەك، مۇشۇ ئېنىق بۇيرۇق كەلدىغۇ. الأمر يدل على الوجوب، يا حقيقة في الوجوب دەپ قالغان زاھىرىيلىرمۇ ھېچ بۇ يەردە كۆرەلمەيدۇ. ۋاجىپ دەيدىغان بۇيرۇق بار دەپ. ئەسلى ۋاجىپ دېسە، مۇشۇنى دېسە بولدى، مۇنداق ئېنىق بۇيرۇق كەلگەن تۇرسا. شەيتان كىرىۋالىدۇ. ئاندىن مالائىكىنىڭ سەپلىرى ئانداق بولدى، سىلەر ئۇنىڭدىن ئۇنداق قېلىشامتىڭلار دېگەندەك مۇنداق ھەدىس بار. ناۋانكى بۇ ۋاجىپلىقنى بىلدۈرۈش كېرەك ئەسلىدە. بۇ مۇرەغغەبۇن فىھىلا ئەمەس. واختلفوا إذا صلى إنسان خلف الصف وحده. ئەمدى سەپنىڭ ئارقىدا يالغۇز بىرسى تۇرۇپ ناماز ئوقۇپتۇ. فالجمهور على أن صلاته تجزئ. جۇمھۇر ناماز بولاۋېرىدۇ دېدى. ناماز ناماز بولدى، لېكىن بۇ گۇناھكار بولدى دېدى. وقال أحمد وأبو ثور وجماعة، ئىبن ئەبى لەيلا، نەخەئىي دېگەندەك مۇنداق ئالىملار، صلاته فاسدة. قايتا ئوقۇش كېرەك. وسبب اختلافهم اختلاف في تصحيح حديث وابصة ومخالفة العمل له. ۋابىسانىڭ ھەدىسى بىلەن ئەمەل دېگىنى شۇ ئەمەل ئەھلى مەدىنە دېمەكچى. وحديث وابصة هو أنه صلى الله عليه وسلم قال: لا صلاة لقائم خلف الصف. دېمەك، رەسۇلۇللا بىر سەپنىڭ ئارقىدا يالغۇز تۇرۇپ ناماز ئوقۇغان بىرسىنى كۆرۈپ، ئاندىن لا صلاة لمنفرد خلف الصف دېگەن. وكان الشافعي يرى أن هذا يعارض قيام العجوز وحدها خلف الصف في حديث أنس، والعجوز من ورائنا دېگەن ھەدىس بارغۇ، يالغۇز تۇردى دېگەندە، بۇ ھەدىس بىتىدۇ، يالغۇز تۇرغان ئايالنىڭ نامىزى ناماز بولىدىغۇ دەپ تۇرۇپتۇ ئىمام شافىئىي. وكان أحمد يقول ليس في ذلك حجة. ياق، بۇ ئىمام شافىئىينىڭ مۇنداق دېگەنلىكى قاملاشمايدۇ دەيدۇ. لأن سنة النساء هي القيام خلف الرجال. چۈنكى ئاياللارنىڭ سۈننىتى مىللەتتە ئەرلەرنىڭ ئارقىدا تۇرۇش. بىر تال بولسىمۇ يالغۇز تۇرىدۇ، كۆپ بولسىمۇ يالغۇز تۇرىدۇ. ئۇنىڭ يالغۇز تۇرساڭ دېگەن گەپ يوق. چۈنكى يالغۇز تۇرۇش رۇخسەت قىلىنغان تۇرۇش ئاۋۇ. ئارقىدا يالغۇز تۇرۇشقا رۇخسەت قىلىنغان ئۇنىڭ. دېمەك، سەن بۇنى، ما ھەدىسنى ئا ھەدىسكە مۇنداق قىياس قىلساڭ بولمايدۇ. وكان أحمد كما قلنا يصحح حديث وابصة. ئاشۇ لا صلاة لمنفرد خلف الصف دېگەن ھەدىسنى سەھىھ دەپ قارايتتى. وقال غيره، يەنى ئىمام شافىئىي ئانچە سەھىھ ئەمەسمىكىن دەپ قارايتتى. ومضطرب. ھەر خىل رىۋايەتلەردە كەپ قالغان دەپ سەھىھ ئەمەس دېگەن يەرگە بارغان ئىمام شافىئىي. لا تقوم به، ھۆججەت ھېسابلانمايدۇ دەپ. واحتج الجمهور بحديث أبي بكرة أنه ركع دون الصف فلم يأمره رسول الله صلى الله عليه وسلم بالإعادة وقال له: زادك الله حرصا ولا تعد. قايتا قىلمىغىن، ئاللا تائالا سېنى ھېرىسمەن قىلغاي دەپ، ئۇنى رەسۇلۇللا ئاشۇ بىر رەكەتنى قايتا ئوقۇ دېمىدىغۇ دەيدۇ. ياكى پۈتۈن نامازنى يا بىر رەكەتنى قايتا ئوقۇ دېمىدى. ولو حمل هذا على الندب لم يكن تعارض. دېمەك، بۇندا يالغۇز تۇرماي سەپكە چىرىش بۇ مۇستەھەب دەپ قارالسا، تائارۇز بولمايدۇ دەيدۇ. ۋابىسە بىلەن ئەبى بەكرەنىڭ ھەدىسى ئوتتۇرىدا تائارۇز بولمايدۇ. لا صلاة كاملة دېگەندەك، ھېلىقى ھەنەپىي مەزھەپ بەزى ھەدىسلەرنى ئوقۇدىغۇ. لا صلاة إلا بفاتحة الكتاب دېگەندەك ھەدىسنى. لا صلاة كاملة ذات فضيلة دېمەكچى. خلف الصف دېگەن بولىدۇ دەيدۇ. ئەمەلىيەتتە بۇ ھەدىسنى قانداق يەرگە ئاپارساق بولىدۇ؟ بىرىنچى سەپتە ئورۇن بار تۇرۇپ، يالغۇز تۇرۇۋالساڭ ئەدە، بىرىنچى سەپنى تولدۇرماي، بۇ چاغدا نامىزىڭ ناماز ئەمەس دېسە بولىدۇ. ناماز ناماز بولمايدۇ دېسە بولىدۇ. يا غەيرىي كامىلە دەپ جۇمھۇرنىڭ قارىشى بويىچە. لېكىن سەپ توشاپ بولاپتۇ. سەن يالغۇز بىر كىشى ھازىر ئىككى ئەتراپقا قارىساڭ، بىللە تۇرىدىغان ئادەم يوق. قانداق قىلىسەن؟ تۇرۇۋېرىسەن. يەنە بەزى ئالىم دەيدۇ، ياق، ئالدى سەپتىكىنى بىزنى تارتىپ ئەكېلسە دەيدۇ. لېكىن تارتىپ ئەكەلسەڭ، بۇنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلغانمۇ؟ باكا ئۇ ئالدى سەپتە تۇرغان ئادەمنى ئۇنى ماڭدۇرۇپ، سۆرەپ ئەكېلىپ، ئۇنىڭ ئورنىدا تۇرغان يەردىن ئۇنى باشقا يەرگە ئاپىرىۋەتسەڭ قانداق بولىدۇ؟ ئۇ بىر مەسىلە. نېمىشقا ساقلاپ تۇرىدۇ؟ دەرھال ئىقتىدا قىلىش كېرەك. فاستبقوا الخيرات، نامازغا تۇرۇش كېرەك. ھازىر مەسىلە، بىرىنچى سەپ توشاپ بولغان بولسا، بۇ چاغدا ئارقا سەپتە يالغۇز تۇرسا مەيلى ئۇنىڭ. تارتىپ ئەچىقسا بولمايدۇ. يەنى تارتىپ ئەچىقسا بولمايدۇ دېگەن قاراشنى ئالىلا ئەمدى. چۈنكى تارتىپ ئەچىقىشتا بەزىدە ئەمدى سەپنىڭ ئوتتۇرىدىن تارتساڭ تېخى بولمايدۇ. چەتتىن تارتساڭ مېڭىپ كېلىش كېرەك. ئۇ ئادەم خاپىلاپ قېلىشى مۇمكىن، ئۇرۇشۇپ قېلىشى مۇمكىن. بەزى مەسىلىلەر بار، جامائەت چىرىپ تۇرىدىغان، ئارقىغا ئۇلىنىپ تۇرىدىغان. بۇ چاغدا بولۇۋېرىدۇ، چاتاق يوق. لېكىن جامائەت كىرمەيدىغان بولسا، تارتىش كېرەكمۇ، تارتىش كېرەك ئەمەسمۇ؟ بۇندا بەزىلەر تارتىدۇ دەيدۇ، لېكىن بىز تارتمايدۇ دېگەننى شۇنى قىلسا، ما ھەدىس پەقەت ئالدى سەپ توشاپ كەتمىگەن ئەھۋالدا ئارقىدا يالغۇز تۇرغان ئادەمگە ناماز ناماز بولمايدۇ، مۇندا چۈشەنسەك. ھە، ئالدىدا بوش ئورۇن تۇرۇقلۇق يالغۇز تۇرۇۋالساڭ بولمايدۇ دېگەن گەپ. ئاندىن ئىمام ئەھمەد قانداق قىپتۇ دېسەڭلار، بۇنى ماۋۇ خاس، ما ئام دەپ ئىككىلىسىنى جەملەپ، يالغۇز تۇرۇپ ئاللاھۇ ئەكبەر دەپ بولاپ، ئۇ يالغۇز ھالەتتە قۇلاق قېقىپتۇ. ئاندىن دىك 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 مېڭىپ ياكى رۇكۇدا ئېڭىشكەن بويىچە مېڭىپلام ئا سەپكە چىرىۋالسا، ئۇ مەيلى. مۇنداق دەپ قارىغان. ركع دون الصف. ئەبۇ بەكرەنىڭ ھەدىسى. سەپكە كىرىشتىن ئىلگىرى، مەسىلەن، ئا يەردە ئىشىكتىن چىقىپلا، قارىسا رۇكۇدا تۇرغان، شۇنداقمۇ؟ ئاللاھۇ ئەكبەر دەپلا رۇكۇ تۇرۇپ، كېيىن تىك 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 مېڭىپلا سەپكە كىرىپ ئالدى. مۇنداق ئەھۋال بولسا مەيلى دەيدۇ. چۈنكى رەسۇلۇللا مۇنداق ئەھۋالدا ئىئادىگە بۇيرۇمىغان. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق ئەھۋال بولسا مەيلى دەيدۇ ئىمام ئەھمەد. چۈنكى ئىمام ئەھمەدنىڭ نەزىرىدە ئۇ ئەگەر ئاندا يالغۇز ناماز ئوقۇپ قالسا نامىزى بىكار بولاتتى. قايتا ئوقۇش كېرەكتى. لېكىن مۇشۇنداق ئەھۋالدا قايتا ئوقۇمايدۇ. چۈنكى رەسۇلۇللا قايتا ئوقۇشقا بۇيرۇمىغان. جۇمھۇرنىڭ نېمىسىدە تۇتۇپ قالمايمەن دەپ. ئاندا. ۋەلا تەئۇد دېگەن قىسمى. يا، ۋەلا تەئۇد دېگەن ھەمدە بۇندىن كېيىن ئۇنداق قىلما دېگەن گەپ. بۇ ۋەلا تەئۇد دېگەن بۇندىن كېيىن ئۇنداق قىلما دېگەن بۇ ھەمدە ئەۋزەللىك، مەكرۇھلۇق، ما تەرەپتىن ئۇنداق قىلما دەپ مۇنداق يەرگە ئاپىرىدۇ. نەھى. ھە. نەھى يوق. ئۇنداق قىلساڭ بۇزۇلىدۇ، ئۇنداق قەتئىي بولمايدۇ دېگەنلىك ئەمەس دەپ تۇرىمىز. نامازنى قايتۇرما دېگەن گەپ ئەمەس. بىز ئانى نەھىنى ئالامىز ئەمدى. يا، بىز ئۇنى قىلمايمىز-دە. نەھى يەقتەزى تەھرىم شۇ يەردە. لا تەئۇد دېگەن سۆز لېكىن ئۈچ خىل رىۋايەت قىلىنغان. لا تەئۇد، لا تۇئىد، لا تەئدۇ. لا تۇئىد دېگەن نامازنى قايتىلاپ ئوقۇمىساڭ بولىدۇ دېگەن بولىدۇ. لا تەئدۇ دېگەن ئۇنداق يۈگۈرمىگىن دېگەن بولىدۇ. بۇ ئەمدى ئېھتىماللىقى بار ئەمدى بۇنىڭدا. المسألة الثالثة: اختلف الصدر الأول في الرجل يريد الصلاة فيسمع الإقامة. نامازغا كىردى. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىر چۈشۈرۈۋاتىدۇ. يۈگۈرۈپ يا تېز مېڭىپ كىرسە بولامدۇ، بولمامدۇ مەسچىتكە؟ تەكبىرۇلارغا ئۇلىشىپتىن دەپ. ياكى نامازنى بىر ھەرىكەت ئۈلگۈرەلمەي قالىمەن دەپ يۈگۈرۈپ كىرسە بولامدۇ؟ ئالدىراپ، پالاقشىپ دەيلى ئەمدى. فروي عن عمرو وابن مسعود رضي الله عنهما أنهم كانوا يسرعون المشي إذا سمعوا الإقامة. تەكبىرنى ئاڭلىسا تىك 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 يۈگۈرگەندەك تېز ماڭىدىكەن بۇلار. وروي عن زيد بن ثابت وأبي ذر وغيرهم من الصحابة أنهم كانوا لا يرون السعي. يەنى تېز ئۇنداق مېڭىشنى توغرا تاپمايدىكەن بۇلار. بل أن تؤتى الصلاة بوقار وسكينة. ناھايىتى ئېسىل، چوڭ سۈپەت ھالەتتە، خاتىرجەم، تەمكىن ھالەتتە مېڭىپ كېتىدۇ. وبهذا القول قال فقهاء الأمصار لحديث أبي هريرة الثابت. دېمەك، جۇمھۇرلار ئەمدى، ئاساسەن جۇمھۇر مۇنداق دەپ قاراپتۇ. ئالدىرىماي مېڭىپ چىقىش كېرەك. إذا ثوب بالصلاة فلا تأتوها وأنتم تسعون. يەنى ثوب دېگەن إذا أقيم بالصلاة دېگەن. يەنى چاقىرىق ئىككىنچى قېتىم ئوقۇلغاندا دېگىنى، يەنى ئەزان توۋلاش بىرىنچىسى بولسا، ئىقامەت ئىككىنچىسى. ئەزان قايتىلانغان چاغدا دېگەن بولدى، ھە؟ تەكبىر چۈشۈرۈلگەن چاغدا دېمەكچى. سىلەر ئۇندا پالاقشىپ كەلمەڭلار. وأتوها وعليكم السكينة. تەمكىنلىك بىلەن، ئالدىرىماي، مۇندا سالماقلىق بىلەن كېلىڭلار دەيدۇ. والوقار دەپ بار بىر رىۋايەتتە، يەنى بۇخارىينىڭ رىۋايىتى والوقار دەپ. يەنى ئېسىل، مۇندا پالاقشىپ ئۇيان بۇيان قايلىغان، نېمە قىلغان، ھەرىكەت قىلغان مۇنداق ھالەت ئەمەس، ئالدىرىماي مۇندا ئېسىل، چوڭ سۈپەت ھالەتكە كېلىڭلار دېمەكچى. ويشبه أن يكون سبب الخلاف في ذلك. نېمە ئۈچۈن تالاش-تارتىش بولدى؟ بەلكى ئەمدى ئۇلارغا بۇ نېمە چەكلىمە يەتمىگەن بولۇشى مۇمكىن. ئۇندا ئالدىراپ كەلگەنلەر ما ئىككى ساھابە، ئۇندىن كېيىن ئىسھاق ئىبن راھۋايمۇ مۇنداق دەپ قاراپتىكەن. دېمەك، بۇلارغا بۇ ھەدىس يەتمىگەن بولۇشى مۇمكىن. مۇشۇ ھەدىسنى ئاڭلىماي قالغان بولۇشى مۇمكىن ئەسھابى. أو رأوا أن الكتاب يعارضه. ياكى نېمە قۇرئاننىڭ بىر ئايىتى ئۇنىڭغا زىت كېلىدۇ. فاستبقوا الخيرات، السابقون، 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 أولئك المقربون، وسارعوا إلى مغفرة من ربكم دېگەن ھەدىسلەر بۇنىڭغا زىت كېلىدۇ. ئالدىراش كېرەك. بىرىنچى رەكەتكە ئۈلگۈرۈش كېرەك. تەكبىرۇلارغا ئۈلگۈرۈش كېرەك دېگەن. وبالجملة فأصول الشرع تشهد بالمبادرة للخير. ئومۇمەن، شەرىئەتنىڭ ئاساسى ياخشىلىققا ئالدىراشنى كۆرسىتىدۇ. لېكىن مۇشۇ ھەدىس سەھىھ بولاپ قالسا، نامازنىڭ مۇشۇنى تەكبىر چۈشۈرگەن چاغدا مۇنداق پالاقشىپ كېلىش بۇنىڭدىن سىرتىدا بولۇشى كېرەك. ئەلۋەتتە، بۇ ھەدىس سەھىھ. بۇخارىيدىكى ھەدىس مانا. بەلكى مۇتتەپىقۇن ئەلەيھ. تۆتىنچى مەسىلە، متى يستحب أن يقام إلى الصلاة؟ تەكبىر چۈشۈرگەن چاغدا بىز قاچان ئورنىمىزدىن تۇرىمىز ھازىر؟ بىز جامائەت ھازىر. فبعض استحسن البدء في أول الإقامة. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ شۇنداق باشلىغاندىكىنلا غاچ قوپسا دەپتۇ. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ شۇنداق دېگەندىكىنلا غاچ ئورنىمىزدىن تۇرۇشقا باشلايمىز. سەپنى رۇسلاپ تەييارلىق قىلىمىز دەيدۇ، ماڭا قاراشقا. نېمە ئۈچۈن دېسە، وسارعوا إلى مغفرة من ربكم. فاستبقوا الخيرات دېدىغۇ، ئالدىراش. وبعض عند قوله قد قامت الصلاة. قد قامت الصلاة دېگەن چاغدا قوپسا دېدى. بۇ ھەنبەلىي مەزھەپنىڭ قارىشى. وبعضهم عند حي على الفلاح. بەزىلەر حي على الفلاح قوپسا، ئاندىن قد قامت الصلاة دا قايتا تەكبىر چۈشۈرسە دېدىغۇ ھەنەپىي مەزھەپ. وبعضهم قال حتى يروا الإمام. بەزىلەر ئاندىن ئىمامنى كۆرگەنگە قەدەر جىم تۇرىدۇ، ئىمامنى كۆرۈپ قوپىدۇ دەيدۇ. وبعضهم لم يحد في ذلك حدا كمالك رضي الله عنه. ئىمام مالىك خەقلەر ئۆزى شارائىتىغا قاراپ قىلىۋالسا بولىدۇ ئۇنى. قاچان قوپسا مەيلى. فإنه وكل ذلك إلى قدر طاقة الناس. كىشىلەرنىڭكى شۇ قۇربى يېتىشىچە شارائىتىغا قاراپ ئىش قىلسا بولىدۇ دەپ شۇنى تاشلاپ قويدى دېدى. وليس في هذا شرع مسموع. بۇ ھەقتە ئەمدى بىر ھەدىس يا ئايەت ئۇنداق بىر كۆرسەتمە يوق دەيدۇ. إلا حديث أبي قتادة أنه قال صلى الله عليه وسلم: إذا أقيمت الصلاة فلا تقوموا حتى تروني. تەكبىر چۈشۈرۈپ قالسا، مېنى كۆرمىگۈچە ئورنۇڭلاردىن تۇرماڭلار دېگەن. بۇ مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىس دەيدۇ بۇنى. فإن صح هذا، فإن صح دېگىنى مۇشۇ مۇئەللىپنىڭ ھازىر يېتەرسىزلىكى. بەزىنى تەكشۈرۈپ باقماي، مۇنداق بىر ھەدىس بار دەپ، ئەگەر بۇ سەھىھ بولۇپ قالسا، مۇنداق تەكشۈرسەڭ چىقمامدۇ؟ تەكشۈرمەپتۇ. سەھىھ ھەدىس، مۇتتەپەقۇن ئەلەيھى. يۇقىرىدىمۇ، لەكىن إذا صح الحديث دېدىغۇ، بۇمۇ ئەمدى مۇئەللىپنىڭكى يېتەرسىزلىكى. دېمەك، مۇشۇ ھەدىس سەھىھ بولۇپ قالسا دېگىنى، لېكىن بۇ سەھىھ بولسىمۇ، دالالىتى قانداق؟ ما مەسىلە. يەنى، مەن چىقىپ بولغۇچە بۇرۇن ئۆرە تۇرۇۋالساڭ، بەلكى مەن كېچىكىپ قېلىپ بەزى ئىشلار بىلەن مەشغۇل بولۇپ، ئۆرە تۇرۇپ، مۇنداق ئۆرە تۇرۇپ ساقلاپ كېتىشىڭ مۇمكىن دېگەن بولىدۇ. فإن صح هذا وجب العمل به. بۇ سەھىھ بولۇپ قالسا، مۇنداق ئەمەل قىلساق بولىدۇ دەيدۇ. لېكىن ئەمەل قىلىش دالالىتىگە باغلىق. وإلا فالمسألة باقية على أصلها المعفو عنه، أعني أنه ليس فيها شرع وأنه متى قام كل فحسن. دېمەك، قاچان قوپسا شۇ ياخشى دېگەن ئاشۇنى تۇتساق بولىدۇ. بۇ سەھىھەيندە بار ئەمەسكەن. سەھىھەيندە بار، لېكىن بۇنىڭ دالالىتى ئۇنداق بەك چۈشمەيدۇ-دە. بۇ ھەدىستە مەسىلەن، ئىمام دائىم ئۇ ئۆيدىن چىقىدىغان ئەمەس، مەسىلەن، دائىم. يا رەسۇلۇللا ما ھۇجرىدىن چىقىپتۇ. بىلال ئادەتتە ئۇنداق، ئەمدى مۇئەززىن ئاخۇن بولغاندىكىن ئاشۇ دىققەت قىلدى. رەسۇلۇللانىڭ چىقىشىنى كۈتۈپ، شۇنداق چىققاندىكىن ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەيتتى. ئاندىن شۇنداق مېھرابقا كەلگەن چاغدا ئاندىن سەن رەسۇلۇللا ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرۇتتى. لېكىن بەزى ئەھۋالدا بۇ رەسۇلۇللا چىقىپ بولغۇچە ناماز ئوقۇلىدۇ دېگەن چاغدا يا تەكبىر چۈشۈرۈپتۇ دەيلى. بۇ جامائەت ئۆرە قوپاپ بولدى بۇلار. لېكىن رەسۇلۇللا چىقمىدى. ساقلاپ قالدى شۇنداقمۇ؟ شۇڭا ئۇنداق ساقلاپ قالسىلا، مەن چىققىنىمنى كۆرگەندىن كېيىن قوپاڭلار دەيدۇ. ئەمما ئۇنداق ئىمام بار، مۇنداق نېمە ئەھۋال بولسا، ئۇ جايدا قاچان قوپاش شۇ ئىختىيارى باغلىق ئىش. المسألة الخامسة: ذهب مالك وكثير من العلماء إلى أن الداخل وراء الإمام إذا خاف فوات الركعة بأن يرفع الإمام رأسه منها إن تمادى حتى يصل إلى الصف الأول أن له أن يركع دون الصف الأول ثم يدب راكعا. يدب دېگەندە رۇكۇ قىلغان ھالەتتە ئېڭىشىپ ماڭىدۇ دەپتۇ. بىز نامازغا چىقتۇق. ئىمام ھازىر رۇكۇ ھالىتىدە ئىكەن. ئەگەر بىز ئالدىرىماي مېڭىۋەرسەك، ئاشۇ سەپكە بارغان قەدەر ئىمام بېشىنى كۆتۈرۈپ بولدى. إن تمادى دېگەن استمر في مشيه دېگەن بولدى. داۋاملىشىۋەرسە دېگەن. قانداق قىلىمەن دېسە، ئاغاچ بوسۇغىدىنلا رۇكۇ قىلىپ ئاللاھۇ ئەكبەر ھېلىقى ئەبۇ بەكرىنىڭكىدەك. ئاندىن رۇكۇ تۇرۇپلا دىڭ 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 نېمىگە بارىمىز دەيدۇ. سەپكە بېرىۋالىمىز دەيدۇ. وكره ذلك الشافعي، ئىمام شافىئى ياق، بۇ مەكرۇھ دەپتۇ. وفرق أبو حنيفة بين الجماعة والواحد. ئەمدى ئەبۇ ھەنىفە جامائەت بولسا بولىدۇ دەپتۇ. لېكىن يالغۇز كىشى بولسا مەكرۇھ دەپتۇ. وما ذهب إليه مالك مروي عن زيد بن ثابت وابن مسعود. ئىمام مالىكنىڭ قارىشى زەيد ئىبن سابىت ۋە ئىبن مەسئۇدتىن رىۋايەت قىلىنغان. وسبب اختلافهم اختلافهم في تصحيح حديث أبي بكرة، وهو أنه دخل المسجد ورسول الله صلى الله عليه وسلم يصلي بالناس وهم ركوع، فركع ثم سعى إلى الصف، فلما انصرف رسول الله صلى الله عليه وسلم قال: من الساعي؟ قال أبو بكرة: أنا. قال: زادك الله حرصا ولا تعد. بۇ سەھىھ ھەدىس. لېكىن بۇ يەردە ئىمام مالىك ئىبن مەسئۇدنىڭ ئەسىرىنى رىۋايەت قىلىش نېمە؟ مۇشۇنىڭ ئاساسەن بولىدۇ دېدى. يەنىكى ئىمام مۇھەممەد بۇ ھۇججە دېگەن كىتابىدا بۇ ئىبن مەسئۇدنى سىلەر ئوبدان بىلەمسىلەر؟ بىز ئوبدان بىلەمدۇق. ئىبن مەسئۇد بىزنىڭ شەھىرىمىزدە تۇرۇپ، بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز، ئۇستازلىرىمىز شۇ بىللە تۇرۇپ، ئەمما نېمە قىلغان تۇرسا بۇ ئىبن مەسئۇدنىڭ ئىشىنى بىلمەيسىلەر سىلەر. دەپ ئىبن مەسئۇدنىڭ ئىشى قانداق ئىكەن؟ نېمە ئۈچۈن بۇ ھەنىپىي مەزھەپ كۆپچىلىك بولسا بولدى، يالغۇز بولسا بولمايدۇ دەپ تۇرۇۋالغىلى؟ ناھايىتى ئەسەرگە ئاشۇ ئەينەن ئەمەل قىلىمىز دەپ، ئىبن مەسئۇد يالغۇز چىقىپ بۇنداق دوڭغىيىپ بۇنداق ماڭماپتىكەن. شاگىرتلىرى بىلەن مۇنداق چىقسا، رۇكۇغا ئۇدۇل كەپ قېلىپ، ئاشۇ ئۆيدىن، ھۇجرىدىن چىققانچە ئاللاھۇ ئەكبەر دەپلا، شاگىرتلىرى بىلەن بۇنداق دىڭ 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 بىر ھېلىقى نېمە ماڭغاندەك، ماشىنا قوشۇنى ماڭغاندەك، بۇلار بىللە مېڭىپتىكەن. بىللە ماڭغاندىكىن جامائەت بولسا بولىدۇ، بۇنداق يالغۇز بولسا بولمايدۇ دېگىنى مۇشۇ يەردىن كەپتىكەن. شۇڭا ئىمام مۇھەممەد ھۇججەت دېگەن كىتاب، ئەل ھۇججە دېگەن كىتاب بار، ھە؟ ئىمام مۇھەممەد. بۇ ئون قەدەم قىپتۇ بۇنى. زەيد ئىبن، ئۆزۈم بىلەك، ئىبن مەسئۇدتىن بىلەك، زەيد ئىبن ۋەھب، ئەبۇ بەكر. ھە، ئۇ ئەمدى يالغۇز بولسۇن بولدى دېگەنگە ئاھان دەلىل قىلىشى مۇمكىن. باشقا يالغۇز ھالەتتە قىلغىنى. لېكىن ئىبن مەسئۇدنىڭ قىلغىنى دەلىل قىلسا، ئىمام مۇھەممەد ئىبن ھەسەن، مەدىنە ئەھلىگە رەددىيە دېگەن كىتابى، ھۇججەت دېگەن كىتابى. بۇنىڭدا، ۋاي، ئىمام ئىبن مەسئۇدنىڭ باشقا نېمىلىرى بولسا، ھەرگىز ئالمايسىلەر. بۇنى ئەپ قاپسىلەر ئىكەن، بۇنى ئۇقماي ئەپ قاپسىلەر. بىز ئوبدانراق بىلىمىز. جامائەت بولاپ، ئەندا ئېڭىشىپلا، ئەندا چىگەن بۇلار، دەپ شۇنداق. لېكىن باشقا ساھابىلەرنىڭ يالغۇز چىگەن ئەھۋاللىرى بولسا، مەسىلەن، ئەبۇ بەكرەنىڭ، زەيد ئىبن سابىت، باشقا ساھابىلەرنىڭ، ئۇ يالغۇزلۇققا بىلدۈرىدۇ، ئەلۋەتتە. نامزاتتىكى ئايرىغانلىقىمىز ئايرىغانلىقنىڭ تازا ئۇندا ئاساسى يوق. لېكىن بۇ يەردە مۇنداق مەسىلە بار. بەكرەك سەييە دېسە قانداق قىلدى؟ ماڭا ۋەلا تەئۇددۇ، ئىككىنچى ئۇنداق قىلما دېگەندىكىن بۇ چەكلەندى. بىر سەييە دېسە، ۋەئەلەيكۇم سەكىنە ۋەل ۋەقار، فەما ئەدرەكتۇم فەسەللۇ. يېتىشەلىگىنىڭلارنى ئوقۇڭلار. ۋەما فاتەكۇم فەئەتىممۇ دېدى. ئۆتۈپ كەتكەن بولسا، كېيىن ئۆزۈڭلار تولۇقلاپ ئوقۇڭلار دېدى. مۇشۇ ھەدىستىلا ئەمەل قىلىش كېرەك. ئۇندا ئۆمىلەپ ئۇنداق ماڭسا بولمايدۇ. ما سەييە ھەدىس بويىچە رەسۇلۇللا نېمە دېدى؟ ئاشۇنداق كۆرسەتكەندىكىن شۇ بويىچە ئەمەل قىلىش. يەنى، ۋەما فاتەكۇم فەئەتىممۇ. ئۈلگۈرەلمەي قالساڭ، نېمە ئۈچۈن سەن ئۆيۈڭدىن بۇرۇنراق چىقمىدىڭ ئۆيگە؟ كېچىكىپ قالغاندىكىن سەن كېيىن ئۆزۈڭ تولۇقلاپ قوپاپ ئوقۇۋالىسەن ئەمەسمۇ دېدى. والله أعلم بالصواب وإليه المرجع والمآب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب.